الرحمن الرحيم. كتب عليكم إذا حضر أحدكم الموت إن ترك خيرا الوصية للوالدين والأقربين بالمعروف حقا على المتقين. فمن بدله من بعد ما سمعه فإنما إثمه على الذين يبدلونه، إن الله سميع عليم. فمن خاف من موص جنفا أو إثما فأصلح بينهم فلا إثم عليه، إن الله غفور رحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. كتب عليكم إذا حضر أحدكم الموت إن ترك خيرا الوصية للوالدين والأقربين بالمعروف حقا على المتقين۔ یہ آیت ءِ تہا اللہ تعالی وصیت ءِ احکامات ہم بیان فرمائینگ ءَ اِنت کہ یک مردمے اگر آئی وفات ءِ کہ وقت بو، آئرا اگر مال است، تو وتی وفات ءِ وقتا پہ وتی پس و ماساں اور پرادگہ رشتہ داراں باید اِنت کہ وصیت کن شہ وتی مالا۔ شہ وتی مالا وصیت کن کہ شہ منی وفات ءَ پد اینکہ منی پس و ماساں ہم دیت اور اینکہ منی آدگہ رشتہ داراں ہم دیت۔ اے وصیت کنگ ءِ حکم ابتداء شریعت، ابتداء تہا ہمے حکم ات کہ یک مردمے اگر وفات بوتیں تو آئی سرا لازمی ات وفات ءَ دیم اگر آئرا مال است تو پہ وتی پس و ماساں وصیت کن۔ وصیت کنگ ءِ مطلب ایش اِنت کہ شہ وفات ءَ دیم اے بگوشی کہ شہ منی وفات ءَ پد منی پس و ماساں اور منی آدگہ رشتہ داراں اینکہ شہ منی مالا بدیت، تو ایشرا وصیت گوشگ بی۔ ابتداءً یہ حکم ات، پدا یہ حکم کسے منسوخ بو۔ اصل ءِ تہا شروع اتن کہ میراث احکامات جاری نہ اتن، میراث احکامات نہ اتن، صرف اولاداں تو میراث رست، اولاداں میراث زو، لیکن پس و ماس و آدگہ رشتہ داراں کسے آوان میراث نہ رست۔ تو آوانی خاطر اللہ تعالی اے حکما را نازل کو کہ یک مردمے کہ وفات وقت بوت تو شہ وفات ءَ دیم پہ وتی پس و ماساں اور پرادگہ رشتہ داراں کسے وصیت کن۔ لیکن ہر وقتے کہ میراث احکامات جاری بوتن، اللہ تعالی پس و ماس وت حقا را میراث بیان کو کہ پس و ماس را اینکہ میراث رسی، تو یہ آیت کسے منسوخ بو۔ تو یہ ہما ابتدائی حکم ات کہ آ وقت تہ پس و ماس میراث حق چونکہ تنا وقت نازل نہ اتت، تو یک مردمے سرا وصیت کنگ لازمی ات کہ آ وصیت کن۔ ہر وقت کہ میراث احکام جاری بوتن، تو یہ کسے انت وصیت ءِ حکم ختم بو۔ لیکن پس و ماس حق ایش انت کہ وصیت تو جائز نہ انت۔ اے خاطر کہ حدیث ءِ تہا کہ لا وصیة لوارث، وارث خاطر وصیت نہ انت۔ لیکن پرادگہ رشتہ دارانی خاطر اگر یک مردمے وصیت کن تو وصیت جائز انت۔ وصیت ایش انت کہ منی ہرچینکہ مال اشتا، شے مالا و پد، شہ منی وفات و پد غریباں اینکہ قسم دئے، تو یہ وصیت انت۔ تو پر رشتہ دارانی خاطر، ہما رشتہ دار کہ آوانی خاطر میراث رسی آوانا، شرعی وارث ہم، چو کہ زاگ انت، جنین انت، پس و ماس انت، یا آدگہ کہ وارث بینت، ایشانی خاطر تو وصیت بوت نہ کن۔ اگر کسے وصیت کن تو ہم وصیت کسے نافذ نہ بی۔ لیکن شہ ایشان بغیر ہر کسے کہ وارث نہ بی، غیر وارث خاطر وصیت کسے جائز انت۔ یہ مسئلہ آپ سمجھت۔ مثلاً یک مردمے وفات بئیگا انت، آئرا بچک ہم است اور آئرا نواسگ ہم است۔ یعنی بچک ہم است اور بچک اولاد ہم است۔ مثلاً دو بچک اتنت، یک بچکے زندگ انت، دومی بچک وفات بوتا، آ بچک اولاد موجود انت۔ نون اے مردم کہ وفات بی، تو شہ وفات ءَ پد ایشی میراث مکمل بچک ءَ رسی، لیکن نواسگ ءَ نہ رسی۔ نواسگ ءَ کہ میراث نہ رسی، تو نواسگانی خاطر ءَ وتی زندگی ءِ تہا اگر وصیت کن، تو وصیت ءِ مطابق کہ است انت، ہما نواسگانا وصیت ءِ مطابق ہرچی کہ وصیت کرتا، وصیت والا مال آوان رسی۔ چونکہ وصیت غیر وارث خاطر بی، وارث خاطر کسی وصیت نہ بی۔ وارث خاطر اگر یک مردمے وصیت کو اور آدگہ وارثانی اجازت اتت تو یہ وصیت نافذ بی، لیکن اگر آوان اجازت نہ دا تو اے کہ است انت وصیت نافذ نہ بی۔ مثلاً یک مردمے وفات ءَ دیم اگر بگوشی کہ منی یہ مال ہم نی فلان جاگہ یک زمینے، نی فلان زمین ایوک منی آ بچک کار بدیت، آدگہ مالان کسے بار کنیت، تو اے بوت وصیتے۔ لہذا نوں یہ کہ وفات بو تو ہما زمین خالی ہما بچک رسی، مچان رسی، تو آ مچان رسی۔ اے خاطرہ کہ بچک آئی وارث انت، تو وارث خاطرہ کسے وصیت نہ بی۔ ہاں، اگر یک مردمے شہ وتی جائیداد یک چیزے وتی زندگی ءِ تہ یک بچکے را بدنت، آئرا قبضہ بکنائینی، تو آ آئی بو۔ لیکن اگر اے وڑی گو کہ شہ منی وفات ءَ پد نی فلان زمین فلان بچک ءِ انت، آدگراں بار کنیت، تو اے وصیت انت، وصیت وارث خاطرہ بوت نہ کنت، لہذا یہ وصیت آئی کسے باطل بی۔ باقی ہما کہ میراث آوان نہ رسی، آوان خاطرہ وصیت صحیح انت۔ دیما اللہ تعالی فرمانی، فمن بدله بعد ما سمعه فإنما إثمه على الذين يبدلون۔ یک مردمے اگر وتی وفات ءَ دیم اگر وصیت کو، تو وصیت ءَ پد، پدا باید انت کہ ہما مردمے کہ آئی وصیت ءَ اشکتا، آئی وصیت ءِ تہ تبدیلی مہ کن۔ تبدیلی مہ کن مطلب ایش انت کہ یک مردمے گوشتا کہ شہ منی مالا غریباً اینکہ بدیت، نوں ایشی سرا لازمی انت کہ ہمے گپا مردم دیما شہ وفات ءَ پد اظہار کن۔ آئی گوشتا نوں غریباً اینکہ بدئے، ہما کہ مردم اشکت اے گپا را، اگر آئی گپا را چیر دا یا ایشی تہ آئی تبدیلی کو، تو گناہ ہما مردم سرا بی۔ پدا اگر قاضی ہمیشی مطابق، گپے مطابق اگر تقسیم کو، اگر کمی بیشی آت، تو ہما مردمے کہ آئی وصیت ءَ را اشکتا، گناہ ایشی کسے ہماوانی سرا بی۔ دیما اللہ تعالی فرمانی، فمن خاف من موص جنفا أو إثما، اے آیت مطلب ایش انت کہ یک مردمے آئی تو رشتہ دارانی خاطر وصیت کو، لیکن وصیت ءِ تہ اشائی یک گناہے بو۔ گناہے وڑ بو کہ یک رشتہ دارے خاطر وصیت کو، یک دگہ غریبے آئی خاطر نہ کرتے۔ نون ہما پد مردمے کہ آئی وصیت ءَ را اشکتا، آئی ہمی وصیت ءَ را جوانیں طریقہ ءَ اگر جوڑ کو، ترتیب دا، تو ترتیب دئیگ ءِ وجہ آئی سرا ہچ قسمیں کسیں گناہے نے۔ مسئلہ ایش انت کہ مختلف رشتہ دار اتنت، ایشی یکے خاطر باز وصیت کرتت، یکے خاطر کم ہے۔ نون ہما زیادہ محتاج انت، نون ہمے وصیت ترتیب دئوکیں مردم ایشان برابر ترتیب دا، چونکہ ایشی مقصد چے؟ اصلاح یا فساد انت؟ اصلاح انت، تو ایوڑے اصلاح وجہ اللہ تعالی فرمانی، فلا إثم عليه، اے مردم ءِ سرا کسیں یک قسم گناہے نے۔ تو یہ سئے آیت مطلب سمجھات انت۔ اولی کسیں آیت چونکہ منسوخ بوتا، آ ہما وقت کہ پس و ماس و آدگہ رشتہ دارانی خاطر شہ موتا دیم وصیت کنگی ات، لیکن میراث احکام کہ جاری بوتن، تو یہ آیت کسے منسوخ بو۔ پس و ماس خاطر چونکہ اللہ تعالی میراث آوان دن، میراث کہ آوان رسی آوان خاطر وصیت نے، یا آدگہ رشتہ دار کہ آوان خاطر میراث رسی، میراث حصہ است، آوان خاطر وصیت نے۔ باقی آدگہ رشتہ دار اقربین خاطر کہ آوان میراث نہ رسی، آوان خاطر بالکل وصیت بوت کن۔ لیکن وصیت یک دگہ مسئلہ ہے۔ آ ایش انت کہ یک مردمے اگر وصیت کن، تو ہرچین کہ آئرا مال است، وتی مالے کسے تے سیمی حصہ، یک تہائی اندر اندر وصیت کرتہ کن، شہ یک تہائی زیادہ وصیت کرتہ نہ کن۔ مثال، یک مردمے وفات بو، آئی 3 لکھ روپی ترکہ انت۔ نوں شہ 3 لکھ اگر آ وصیت کن، آ گوشی کسے منی مال ءِ 1.5 لکھ روپی فلان غریباں ہم دیت، 1.5 لکھ روپی منی رشتہ دارانی ہم۔ اگر اے وڑ گوشی، تو اے کسے وصیت 1.5 لکھ شہ ثلث زیادہ ہیں، کم ہیں؟ زیادہ ہیں، تو یہ نافذ نہ بی۔ بلکہ اگر شہ ثلث زیادہ وصیت کو، تو تن ثلث نافذ بی، زیادہ وصیت کسے باطل بی۔ الا یہ کہ اگر وارث اجازت دیم، وارث گوشن ٹھیک ہے، مئے پسا گوشتا 1.5 لکھ، بس ما مچ راضی ہیں، 1.5 لکھ غریباں ہم مئے دیم۔ اگر مچ راضی بوتن، تو شہ یک تہائی زیادہ وصیت ہم جائز ہیں۔ لیکن اگر مچ راضی نہ آتن، تو شہ ثلث زیادہ وصیت کسے باطل ہیں۔ تو وصیت ثلث اندر چلتہ کن۔ دومی ہم بدلو شمار کو کہ یک مردمے اگر اشکت ہمے وصیت بارہ احکامات نا۔ جی۔ اگر یک مردمے اشکت وصیت بارہ احکامات نا، تو ہمے احکامات نا کسے تبدیلی مہ کن۔ یا دیما کہ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے آیت ءَ اللہ تعالی فرمائنگ ءَ انت کہ اے ایمان والا، شمئے سرا ما رمضان ءِ روچگ ءَ را فرض کرتا، چونکہ دیمے مردمانی سرا کسے روچگ فرض ات، تاکہ شما کسے متقی بیت۔ یہ آیت ءَ روچگ ءِ فرضیت ءَ را اللہ تعالی کسے بیان کو۔ روچگ اسلام ءِ ارکان ءِ تہ یک اہم رکنے۔ اور روچگ کسے نماز ءِ وڑا فرض انت، چونکہ نماز ءِ منکر کافر بیت تو روچگ ءِ منکر ہم کسے کافر انت۔ یک مردمے اگر روچگ ءِ انکار بکن کہ نعوذ باللہ روچگ نے شریعت ءِ تہ، تو ایوڑیں مردم کسے کافر بی۔ لیکن یک مردمے زانت کہ روچگ اسلام ءِ یک فرضے، ششی باوجود سستی ءِ وجہ اگر روچگ نہ داری، تو ایوڑیں مردم کسے تے فاسق بی۔ فاسق بی۔ اور امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آئی نزدیک کہ استیں یک قسمی وڑیں گناہ کبیرہ نے کہ آ گناہ کبیرہ سزا قتل بی۔ سوائے ایشی کہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمائنی، اگر یک مسلمانے رمضان ماہ تہ روچگ وا اور مردمانی درائے درا اگر روچگ وا، تو یوڑی مردم کہ استیں قتل کنگی۔ کہ رمضان ماہ تہ روچگ نہ بی، مردمانی دیما درائے درائے وا، تو یہ فاسقیں اور ایشر سزا ایشن کہ ایشر قتل کنگی۔ امام شافعی رحمۃ اللہ علیہ نزدیک کہ استیں تو قتل کنگی، لیکن امام صاحب نزدیک قتل کنگی کہ یوڑیں ٹوئیں گناہ کنگی کہ رمضان ماہ تہ درائے درائے وا۔ یہ آیت تہ اللہ تعالی مسلمان روچگ حکم داتا، لیکن روچگ حکم ءَ ہوار اللہ تعالی ہفت طریقہ مسلمان ذہن سازی کرتا، تاکہ مسلمان خاطر یہ رمضان روچگ کہ استیں مشکل مبی۔ نو گوش دارے چی طریقہ اللہ تعالی مسلمان ذہن سازی کرتا۔ اولی سر اللہ تعالی فرمائنت ہفت طریقہ ذہن سازی۔ اولی فرمائنت یا ایھا الذین آمنوا۔ اولی ایشن کہ یا ایھا الذین آمنوا، اللہ تعالی فرمائنت اے ہما مردمان کہ شما ایمان آورتا۔ یہ کہ استیں تے محبت ندائیں، ندائے محبت ایں۔ چونکہ یک استاد اگر طالب ءَ را گوشی، گوشی، اے منی جان، تہ برا پہ من گلاسے آپ بیار۔ دومی ایشن کہ استاد طالب ءَ را گوشی، اے بدماش، برا گلاسے آپ بیار۔ تو اگر آئی بگو اے بدماش، تو آئی دل خراب بی، اگرچہ آپ کاری تی کارا کن، لیکن آئی بگو اے منی جان، برا گلاسے آپ بیار، تو آ چینکہ خوش بی۔ تو اللہ تعالی فرمائنت یا ایھا الذین آمنوا، یہ ندائے محبت۔ اولی سرا اللہ تعالی مسلمان کہ روچگ ءِ حکم دئیگ ءَ انت، تو اولی ذہن سازی طریقہ ایش انت کہ اللہ تعالی ندائے محبت ترا جت کہ اے ہما مردمان، شما تو مسلمان ہو، شما ایمان آورتا، روچگ داریت۔ دومی ذہن سازی ایش انت کتب، کہ یہ شمئے خاطرا فرض کنگ بوتا، یعنی یہ گپ، یہ لوح محفوظ ءِ تہ محلے گپ کہ استیں لکھگ بوتا۔ چونکہ آسمان و زمین پیدا بیگ و 50,000 سال دیم اللہ تعالی یک مخلوق پیدا کو اور آئی نام ءَ چی ایر کو؟ قلم۔ قلم ءَ گوشتے بلکھ، قلم ءَ لکھت اور قلم کہ استیں خشک بو، تو ہر چیز قلم ءَ لکھتا ہما وڑ بی۔ تو کتب مطلب یہ روچگ کہ شما سے فرض چٹ بوتا، فرض کہ بو نو خامخا ایشرا شما ضرور کہ استیں چون کنت، ادائے کنت۔ یہ دومی کہ استیں ذہن سازی بو۔ دیما اللہ تعالی فرمائی، کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم۔ صرف اے نہیں کہ روچگ ءَ را ہم شما سرا فرض کرتا امت محمدیہ، بلکہ چونکہ روچگ اگر شما سرا فرض بوتا، دیما ہرچین کہ نبی آتگ، ہر نبی امت سرا روچگ فرض بوتا۔ آسمانی ہرچین کہ کتاب آتگ، ہرچین کہ نبی کہ آتگن، دو عمل، یکے نماز، یکے روچگ۔ یہ ہر دو انچیں عمل انت کہ ہر ہر امت سر بوتگ انت۔ یہ روچگ صرف یہ امت خاصیت نہیں کہ صرف یہ امت روچگ داری، بلکہ ہر ہر نبی امت تا کہ استیں روچگ داشتا۔ اگرچہ روچگ کیفیت آئی مقدار مختلف بوتا، یک امتی تاں چوتا، یک روچ روچگ بوتا، یک روچ دپاچ بوتا، یک امتی دگہ طریقہ بوتا، یک امتی دگہ روچ بوتگ انت، لیکن روچگ من حیث صوم روچگ بیگ ءَ ہر امت ءِ تہ بوتا۔ اے گپا را اللہ تعالی کہ استیں جت اے طریقہ ذہن سازی کو کہ یک اگر مصیبت تے بی، آ مصیبت اگر یک مردمی سر بے تو آئی خاطر باز مشکل انت، لیکن اگر ہمیں مصیبت مچانی سرا اگر بے تو آنکہ کہ استیں مشکل نہ بی۔ اگر یک جنازہ تو آئی میت والا پریشان انت، لیکن اگر 20 مردم یک جاگہ وفات بوتن تو یہ مردمانی پریشانی کم بی۔ تو مطلب ایش انت کہ روچگ کہ ہما شما سرا فرض کرتا، یہ صرف شما سرا من کہ سختی کنگ نہ، بلکہ مچ مردمانی خاطر حکم ہمے بوتا۔ تو یہ چارمی ذہن سازی بو، اللہ تعالی مسلمان ذہن سازی کو کہ شما کہ استیں تے روچگ دارید۔ دیما فرمائنتے، لعلکم تتقون، اے روچگ ءَ را کہ اما شما سرا فرض کرتا، اے خاطرا ایشرا فرض کرتا تاکہ شما کہ استیں پرہیزگار بیت۔ شمی روچگ ءِ وجہ مردم ءَ کہ استیں تو وتی شہوت ءِ سرا، وتی نفسانی خواہشاتانی سرا قابو کن۔ ہر وقت کہ مردم ءَ وتی نفسانی خواہشاتانی سرا قابو بو، تو یوڑی مردم کہ استیں شہ گناہاں بچی۔ تو روچگ انچیں عملے کہ شیشی وجہ کہ استیں مردم شہ گناہاں ہم بچی۔ تو اللہ تعالی فرمانی کہ روچگ دارت، روچگ ءِ وجہ صرف اے نہیں کہ روچگ بس شما گژنگ بیت، بلکہ ایشن کہ شما شمیشی وجہ پرہیزگار ہم بیت۔ اے ہم یک ذہن سازی ہے۔ دیما پنچمی ذہن سازی، اللہ تعالی فرمانی کہ ایام معدودات، اے نہیں کہ ہم شمارا ہمیشہ گوشتا پورا سال ما ورت، بلکہ صرف لاتیں روچ ہم، لاتیں روچ پورا 365 روچ سالے تا، 365 روچے تا، صرف 30 روچ ما شمارا گوشتا روچگ دارت۔ بس شود و پد کسے شما اگر روچے تا، روچے وقتا ورت، دگہ وقتا تو شمارا اجازت انت۔ صرف اے لہتیں روچ انت، ہمے لہتیں روچا شمارا روچک دارگی انت۔ تو اور یہ طریقہ ذہن سازی بو۔ دیما اللہ تعالی فرمانی، فمن کان منکم مریضا، اما شمئے سرا اینکہ سختی نہ کن روچگ بارا، روچگ تو شمئے سرا فرض انت، لیکن یک مردمے اگر سفر حالت بو، تو سفر حالت پرائی خاطر کسے چونکہ تمام اسباب برابر بوت نہ کن، آپ و نان آئی وڑ بوت نہ کن، سحری پاد آیگ ہم پرائی خاطر مشکل سفر تا، یا مریضی بو یک مردمے، تو مریض اگر دوا موا تو آئرا کسے تکلیف بی، تو ایوڑیں وقت تا اما شمارا شن کہ اگر کسی مریض بو کہ آ روچگ وجہ آئی مرض زیادہ بی یا مسافر اتت، تو ایوڑیں مردم خاطر ایشن کہ روچگ دارگ لازمی نہیں، بلکہ رمضان روچگ، رمضان روچگ گوزگا نو پد ہر وقت سفر واپس آت یا صحت مند بو، تو ہما روچہ قضائی کہ اسی ایوڑیں مردم داری۔ اور آدگہ ایشن کہ انچیں مردمے کہ آئرا بالکل روچگ کسے طاقت اگر نہ بو، تو آئی خاطر ایشن کہ آ روچگ فدیہ آئی دنگ۔ تو یہ ہفت طریقہ اللہ تعالی قرآن مجید روزداران چے کو، ذہن سازی کو، تاکہ یہ روچگ عمل کسے پت خوشی، یہ پت خوشی یہ عمل اللہ تعالی خاطر اب کنم۔ تو یہ ہفت طریقہ ذہن سازی بو۔ دیما اللہ تعالی فرمانی، شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان ماہ ہما ماہ انت کہ ایشی تہ کسے انت قرآن مجید نازل بوتا۔ یکے تو ایشن کہ روچگ وجہ رمضان ماہ را اللہ تعالی فضیلت دا۔ دومی رمضان فضیلت وجہ ایشن کہ رمضان المبارک کے ماہ تا کہ شب قدر شپا شہ لوح محفوظہ بہ سماء دنیا کہ آئرا بیت العزت ہم گوشگ بی۔ سماء دنیا، آسمان دنیا، آئی دومی نام چے؟ بیت العزت۔ شہ لوح محفوظہ، شب قدرہ، یعنی شب قدرہ، شہ لوح محفوظہ بہ سماء دنیا یک بارگی قرآن مجید تیوگ نازل بو۔ اور پدا شہ بیت العزت یعنی سماء دنیا بہ اللہ رسول سرا 23 سالے دورانا وقتاً فوقتاً بحسب ضرورت قرآن مجید کسے نازل بیان بو۔ تو یہ یک شپے تا کہ نازل بو، آ شب قدر ات، اور شب قدر کسے رمضان المبارک کے تہا کئے۔ تو شمی قرآن مجید نزول وجہ رمضان فضیلت کسے مزید زیادہ بو کہ یہ رمضان کسے تے قرآن ماہ انت۔ ہمیں خاطر رمضان تا شہ مچ اعمالاں زیادہ انسان را قرآن مجید وانگی انت۔ قرآن مجید وانگا کسے کثرت تب کن۔ ہر رمضان کسے تے سئے روچ سر باید انت کہ یک ختم کن۔ روزانہ 10 10 پارگی بوانی تو انسان سئے سئے روچ سر یک کسے ختم بی۔ تو سئے سئے روچا یک ختم کن۔ اے خاطر کہ رمضان اور قرآن را کہ آدگرا گوں باز مزن کسے تعلقی است۔ دیما یہ آیت انت اکثر احکامات اور مسائل کسے ذکر انت۔ نو من اے آیتیں ترجمہ کنان اور اے آیتانی کسے مسائل اور احکامات شمئے خاطرا بیان کنان کنیم۔ البتہ یہ سورہ بقرہ چونکہ مدنی سورت ہے اور مدنی سورتانی کسے موضوع انت اکثر احکامات بیان بیان۔ شما لیس البر بگرے، دیما کسے انت یا ایھا الذین آمنوا کتب علیکم القصاص، یہ سورت تا یک حصہ یا دو حصہ رو مکمل یہ سورت تا احکام مسائل بیان بیان۔ اول سرا اللہ تعالی روشگ مسائل بیان کن، دیما اللہ تعالی حج مسائل بیان کن، شود پد اللہ تعالی طلاق مسائل بیان کن، دیما آخر سود مسائل بیان بیان، اور ہمیں طریقہ یہ سورت کسے ختم بی۔ تو یہ مسائل انتہائی توجہ سر گوش داریت، یہ کسے فقہی مسائل ہم، فقہ کتاب ہم شما ایشان وانتگ ہم۔ امید انت کہ شہ قرآن مجید ایشان وانگ وجہ شما ہمیں فقہی مسائل ہم شما کسے تے ہمیں ترتیب وجہ شما سمجھا بیاین۔ تو ایشان توجہ سر گوش داریت، یہ مسائل کسے یک یک آیان ہمیں آیتانی تہا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کتب علیکم اذا حضر احدکم الموت، شمئے سرا فرض کنگ بوتا کہ اذا حضر احدکم الموت، ہر وقت شما یکے سر موت آثار آتن کہ آئی مرگ وقت بی، تو ان ترک خیرا، اگر اشی مال اشتا، من چوک شمار کو خیر قرآن مجید تا مختلف معنی خاطر کے، لیکن ادا مال معنی آتا۔ خیر مال اشتا، الوصیت، آئی خاطر کسے لازمی وصیت کن، للوالدین والاقربین، پس و ماسانی خاطر وصیت کن۔ من گو ابتداءً حکم ہمیش ات، لیکن آیت میراث ایشی را چون کو؟ منسوخ کو۔ والاقربین، اور آدگر رشتہ داران خاطر، اگر آ رشتہ دار وارث نہ تو را آوانی خاطر وصیت کنگی، لیکن وصیت آوانی خاطر فرض نہیں۔ اگر آئی وصیت کو تو قانون مطابق آئی را تقسیم کرنا ضروری ہیں۔ بالمعروف، گجوانی شرعی طریقہ، حقا علی المتقین۔ بالمعروف مطلب یعنی قانون شرعی مطابق یک ثلث اندر اندرا، حقا علی المتقین، حق متقین سرا۔ فمن بدلہ، ہر کسی کہ وصیت را اشکتے، پدا ایشی را بدل کو، بعد ما سمعہ، فانما اثمہ علی الذین یبدلون، تو ایشی گناہ ہما مردمان سرا بی کہ آئی تبدیل کرتا ایشی را۔ مثلاً یک مردمے آئی وتی وفات وقتا گو، شمنی ترکہ 1000 روپی فلان مدرسہ تبدیت۔ آئی اے وڑ گو، آ کہ وفات بو، ہمے مردما کہ اشکتا گپارا، آئی وفات ءَ پد ایشی کہ فلاں مردما گوشتا کہ فلاں مدرسہ ءَ را 500 روپی بدئے، حالانکہ آئی چنکہ گوشتت، 1000 گوشتت، تو ہمے 500 گناہ کئی سرا بی؟ ہمیشی سرا کہ وصیت ءَ چونی کو، تبدیل کو۔ بعد ما سمع فإنما إثمه على الذين يبدلون، إن الله سميع عليم۔ اللہ تعالیٰ تو ہر چیز اشکنت، ہر چیز زانت۔ اگر ایشی غلطی کسے اظہار کو تو اللہ تعالیٰ زانت ایشرا۔ فمن خاف من موص جنفا أو إثما، ہر مردمے کہ خوف کو، من موص، شہ وصیت کنوکیا، جنفا، غلطی طرفداری، أو إثما، یا کستن یک گناہے، تو فأصلح بينهم، آئی ہمے وصیت ءَ ترتیب دا جوڑ کو، تو فلا إثم عليه، تو ہمے مصلح سرا ہچ گناہے نی۔ إن الله غفور رحيم، اللہ تعالیٰ بخشوک اور مہربان ذاتے۔ يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام، اے مسلمانان، شمئے سر روچک فرض بوتا، كما كتب على الذين من قبلكم، چونکہ روچک فرض بوتا ہما مردمان سرا کہ شما دیم اتنگ، لعلكم تتقون، تاکہ روچگ وجہ شما متقی بیت، شما پرہیزگار بیت۔ من شمارا گو کہ روچگ وجہ مردم وتی شہوت سرا، وتی کسے وتی قوت، انسان تا ہمے شہوت قوت است، ہمیشی سرا قابو کن، تو انسان کسے پرہیزگار بی۔ أياما معدودات، اے لہتیں روچ حساب ءِ روچ رمضان ءِ، فمن كان منكم مريضا، اگر شما یکی کسے مریض ات، أو على سفر، یا یک سفرے تہا ات، تو فعدة من، فعليه عدة، فعدة مبتدا ایں، عليه ایشی کسے خبر مقدمہ محذوف ایں، فعدة من أيام أخر، تو آئرا گنتی کنگین، شمار کنگین، دگہ روچانی تہا، یعنی دگہ روچانی تہا رمضان کسے قضا کنگین۔ مئے مسئلہ مختصر مختصر گوشیں تاکہ وقت کسے بچی۔ اولی مسئلہ ایش انت کہ یک مردمے اگر رمضان ماہ ءِ تہا مریض بو، تو مریض ءَ را کجام وقت ءَ روچگ نہ دارگ ءِ کسے گنجائش انت؟ اے مسئلہ ءِ دو صورت انت۔ یک ایش انت کہ یک مردمے شہ سحور کنگ ءَ و دیم کسے اگر مریض اتت، آ گوشی من باندے روچے روچگ ءَ نہ داریں، تو آئی ہمیش انت کہ انچیں مرضے کہ اگر ہمے مرض کسے انت، مرض ءِ تہا تکلیف انت، روچگ دارگ ءِ وجہ مزید آئی مرض زیادہ بی۔ یا ایش انت کہ آشی مرض ءَ جوان نہ بی، یا ایش انت کہ آئی مرض مزید زیادہ بی، تو آئی خاطر گنجائش اش کہ سحور ہم مکن اور روچگ ہم مداری اور پد ایشی قضائیت داری۔ یکے۔ دومی ایش انت کہ یک مردمے روچگ بو، روچگ ءِ درمیان ءَ کسے آئرا مرض لائق بو، نون اگر روچگ ءَ داری تو جوان نہ بی، تکلیف آئرا، یا مزید آئی کسے بیماری زیادہ بیان بی، یا آمین کسے بی موت ءِ خطرہ انت آئی سرا، تو آ روچگ ءِ پروشگ پر آئی خاطر جائز انت۔ لیکن روچگ ءَ را کہ پروشتے، پروشگ ءَ پد کسے انت پدا آئی سرا قضا چونیں لازمی انت آئی سرا۔ لیکن یک سیمی مسئلہ، آ ایش یک مردمے، آ کسے بیماری آئرا لائق بو، نون آئی روچگ ءَ را پروشگ ءِ ارادہ ءَ را کرتے، لیکن روچگ ءِ کہ دو قسم دوا ءَ رسی، یک ایش انت کہ انجکشن جنگ، دومی ایش انت کہ ورگی دوائے بوا۔ اگر آئی علاج گوں انجکشن ءَ بوت کنت تو آئی خاطر روچگ ءِ پروشگ جائز نہ انت، بلکہ انجکشن جنگ ترا، چونکہ انجکشن ءِ وجہ روچگ نہ پرشی، آ تو مساماتانی وجہ تو روگ ءَ، لیکن دپ ءِ وجہ روگ ءَ نہ انت، تو انجکشن ءِ وجہ روچگ نہ پرشی، ہر چون انجکشن بی، چاہے کسے رگ ءِ انجکشن بی، چاہے کسے گوشت ءِ انجکشن بی، چاہے ڈرپ بجن، چاہے طاقتی ڈرپ بجن ترا روچگ نہ پرشی۔ تو اگر علاج گوں کسے تے گوں انجکشن ءَ بوت کنت تو روچگ ءَ وتی مہ پروشی، بلکہ انجکشن ذریعہ وتی علاج ءَ کن۔ اگر انجکشن ءِ وجہ نہ بی یا انجکشن کسے نیست کنائی تو آ وقت روچگ ءِ پروشگ کسے اجازت انت۔ لیکن مسئلہ یاد کنیت، مثال 10 بجہ یک مردمے بیمار بو، 10 بجہ روچگ ءَ را پروشتے، تاں 11 بجہ کسے جوان بو، 12 بجہ چٹ بالکل صحت مند بو، نو یہ روچگ تو پرشتا، آیا 12 و پد پر ایشی ورگ جائز انت؟ جائز نہ انت۔ ایشی خاطر شرعاً واجب انت کہ 12 و پد شاما ضرور روچگ بی۔ یعنی اگرچہ اپر روچگ ءَ پروشتے، لیکن روچگ ءِ پروشگ ءَ پد کہ درمیان کہ جوان بو، باقی روچ امساک ایشی سر چے واجب انت۔ چونکہ یک زالبولے آئرا کسے حیض آیگ ءَ اتت، آئی حیض صبح وقت تو آیگ ءَ ات، لیکن 10 بجہ آئی حیض بند بو، 10 بجہ حیض چون بو؟ آئی بند بو۔ تو شہ 10 بجہ بگرے تا مغرب آئی سر واجب انت کہ روچگ داری۔ آ روچگ تو روچگ نہ بی آئی، لیکن امساک آئی سر واجب انت، مطلب اے ٹیمے تے ہچی مہ وا۔ یعنی آئی اگرچہ حیض آئی، چونکہ اے روچ تو روچگ نہ بو، آئی تو 10 بجہ تا حیض چلگ ءَ ات، لیکن آئی حیض کہ 10 بجہ بند بو، شہ 10 بجہ بگرے تا افطار آئی خاطر واجب انت کہ ہچی دگہ مہ وا۔ تو مریض و مے وڑنگ، اگر مرض ءِ وجہ کسے آئی دوائی وا، ٹھیک روچگ پرشت، لیکن پدا کہ جوان بو، جوان بیگا و پد، ایریں کہ منی روچگ پرشتا بس منن چہ نوں وران کنی تا دیگرا، ورگ جائز نہ انت، بلکہ آئی خاطر امساک واجب انت۔ یہ مسئلہ کافی دیما۔ فرمانی تو فعدة من، یا أو على سفر، یا مردم سفر سرا بی۔ سفر مطلب ایش انت کہ ہما سفر کہ یک مردمے اگر سفر ءَ در کئے، چونکہ علی سفر، علی چونکہ من سفر ءِ سرا سوار بی، یعنی انچیں سفرے کہ دوریں سفرے بی، آئی خاطرا کہ استیں فقہاء گوشتا 48 کہ استیں میل ءِ سفرے اگر بو، تو 48 میل ءِ سفر ءِ وجہ مردم چہ وتی آبادی ءَ کہ درات تو آ مسافر بی۔ آئی خاطرا نماز ہم قصر بیاں اور روچگ ءِ ہم آئرا اجازت ایں۔ لیکن ایشی خاطرا شرط ایش ایں، ہما سفر مراد ایں کہ آ سفر اگر سحور ختم بیگا دیم در کئے، اگر شہ سحور ختم بیگا پد در کئے تو آ روچا آئرا کسے روچگ دارگ فرض ایں آئی سرا۔ مثلاً یک مردمے آئی کسے مروچی روچا ٹکٹ کو کہ باند من 9 بجہ ریں کوئٹہ، تو کوئٹہ تو دور ایں شہ 70 کلومیٹر آ، تو آئی باند روچا، لیکن باند روچا آئرا چنکس درائیگی؟ 9 بجہ درائیگی۔ تو باند روچا آئی خاطرا سفر ءِ تہا اگر روچگ بوا، جائز، جائز نہیں؟ جائز نہیں۔ اے خاطر کہ سحور ءَ پد دراتا۔ آ ٹھیک نوں پوشی روچا کہ سفر ءِ تہا ایں، پدا کسے اگر روچگ اگر مداری، آئی خاطر گنجائش است سفر ءِ وجہ۔ لیکن ہمیں اولی روچا کہ در کئے، ضروری کہ سحور ءَ دیم شی درائے۔ اگر سحور ءَ پد درات، تو پدا آئی خاطر روچگ دارگ فرض ایں، آئی خاطر گنجائش نہیں کہ وہ کسے روچگ بوا۔ او علی سفر فعدة من ایام اخر، تو آ دگہ روچاں تہ کسے شی قضائی داری۔ اور ایام اخر معلوم بو کہ دگہ روچ انچیں بئیں کہ رمضان روچ مہ بئیں، تو یک رمضان قضائی دگہ رمضان تہ جائز نہیں۔ آ دگہ رمضان تہ ہما رمضان جندے روچک فرض ایں، بلکہ دگہ روچاں تہ داری تے۔ وعلی الذین یطیقونه فدیة طعام مسکین۔ دیما اللہ تعالی فرمانی، ہما مردمی کہ آوان روچگ طاقت است آوانا، تو اگر روچگ دارگ نہ لوٹی آئی دل، تو فدیة آئرا باید کہ فدیہ بدن، طعام مسکین، مسکیناں کسن طعام دن فدیہ تا۔ یعنی یک مردمے روچگ مہارا دیست رمضان مہارا، لیکن آئی دل اشی کہ من روچگ نہ دارین، بلکہ من کسن تے فدیہ دین، تو آئی خاطر فدیہ دیگ ہم جائز ایں۔ یعنی آئی مرضی کہ روچگ داری پوت روچگ داری، اور آئی مرضی اشی نہ کسن تے من روچگ نہ داری، من فدیہ دین، تو پر آئی خاطر فدیہ دیگ ہم چی جائز ایں۔ ابتداءً کسے حکم ہمیش اتت۔ اسلام ءِ تہا کہ روچگ ہر وقت فرض بوتن تو اللہ تعالی فرمائیت، وعلی الذین یطیقونه فدیة طعام مسکین، ہر کسی مرضی روچگ داری، ہر کسی مرضی کسے پیسہ بدن، فدیہ بدن وتی جاگہ، تو ایشی گنجائش ایں۔ لیکن دیما ہر وقت کہ آیت نازل بو، فمن شهد منکم الشهر فلیصمه، تو یہ حکم منسوخ بو، یہ حکم منسوخ بو۔ ہر کسا کہ رمضان مہارا دیستے، اگر آ مریض و مسافر نہیں، تو آئی سر روچگ دارگ فرض ایں۔ یعنی یک مردمے اگر روچگ طاقت است، تو آ روچگ طاقت باوجود چی نہ، منا گرمی، من روچگ نہ داری، فدیہ دی، تو یہ کسے جائز نہیں۔ ابتداءً حکم ہمیش ات، مردمان اختیار ات، لیکن پدا یہ حکم ختم بو اور روچگ دارگ کسے مردمان سرا فرض بو۔ تو یہ حسابا وعلی الذین یطیقونه، یہ آیت کسے تے منسوخ بو۔ لیکن یہ حکم منسوخ، آیت منسوخ بو، لیکن بالکلیہ منسوخ نہ بو۔ ہما مردمانی خاطرا کہ آوان اگر روچگ کسے تے طاقت است، تو آوانی خاطرا جائز نہیں، لیکن ہما مردمے کہ آوان روچگ طاقت نیست، اگر مشکل سرا، مشقت سرا کہ روچگ دارن، چونکہ مریض وغیرہ، آوانی خاطرا حکم باقی ایں، لہذا اگر آ فدیہ بدیم تو آوانی خاطرا کسے فدیہ گنجائش است۔ یا ہما کہ پیرینے، پیری ءِ وجہ آئرا روچگ داشت کن، لیکن باز مشقت و مشکل ءِ وجہ سر داریتے، تو آئی خاطر یہ حکم منسوخ نہیں، یہ حکم آئی خاطر کسے باقی ایں۔ اور بعض مفسرین فرمائتا، وعلی الذین یطیقونه تے دا لا، لا دا کسے تے محذوف ایں۔ لا ادا کسے تے محذوف ایں، تو لہذا معنی وعلی الذین لا یطیقونه، ہما مردمی کہ آوان روچگ طاقت نیست، تو آ مردمان باید ایں کہ فدیہ ادا کنن، یہ کسے یک مطلب ہم بیان کرتا۔ لیکن شاہ صاحب ایشی یک دگہ مطلب بیان کرتا۔ شاہ صاحب فرمائنی کہ وعلی الذین یطیقونه، ایشی تعلق گوں روچگ فدیہ نہیں، بلکہ ایشی تعلق گوں فدیہ صدقۃ الفطر ایں۔ وعلی الذین یطیقونه فدیة، وعلی الذین یطیقونه، یہ خبر مقدم ایں، فدیة یہ مبتدا مؤخر ایں۔ مطلب ایش ایں کہ ہما مردمی کہ گناہاں نصاب کچا مال است، تو آوانا صدقۃ الفطر ادا کنگی ایں۔ آئی فرمائنتا یہ فدیہ روچگ فدیہ نہیں، بلکہ چی فدیہ انتے؟ صدقۃ الفطر انتے۔ تو صدقۃ الفطر یطیقونه، ہر کس طاقت است، یعنی نصاب کچا گنی کسے مال استے، تو لہذا آئی سر صدقۃ الفطر چی بی، آئی سرا واجب بی۔ تو صدقۃ الفطر حکمار ادا پچے ذکر کو، تو آئی جواب ایش ایں، چونکہ صدقۃ الفطر وقت کدے نہ کئے، رمضان ءَ پد کئے، عید روچا دئیگی ایں، عید ءَ دیم ہم جائز، لیکن عید روچا آئی ٹیم کئے، تو ہمے خاطر اللہ تعالی چی بیان کو صدقۃ الفطر ءِ۔ گویا یہ حساب وعلی الذین یطیقونه من شمارا سئے توجیہ گو۔ دگہ مفسرین توجیہ کرتا، لیکن کسے سئے توجیہ من شمارا گو۔ یک ایش ایں کہ یا تو لا زائدہ بی تو آیت منسوخ نہیں۔ دومی ایشیں کہ ادا لات نے، لیکن ایش تعلق گو صدقۃ الفطر ایں، گو رمضان روچگا نہ ایں۔ سیمی ایشیں کہ ادا لا کس زائد نہ ایں، لا یعنی ادا نیست، باقی یطیقون مطلب ابتدائی حکم ہمیش ات، پدا یہ حکم کسے منسوخ بو، ہر کس رمضان ماہا را کہ دی، آئی سر روچگ دارگ چونیں ضروری ایں۔ سمجھا آت مسئلہ نا؟ دیما فرمائنت، وعلی الذین یطیقونہ، ہما مردمے کہ ایشان طاقت است روچگ دارگ ء، فدیۃ طعام مسکین، او فدیہ دئیگی، طعام مسکین، یک مسکین ء کسے تو طعام دئیگی، مسکین ء طعام دئیگی، فمن تطوع خیرا، تو شش مسکین، حدیث کہ شش مسکین ء طعام دئیگی، فمن تطوع خیرا فهو خیر لہ، ہر کسے کسے انت جوانیں کارے کو، نیکی کارے کرتے تو ایش خاطر باز جوانیں، وان تصوموا خیر لکم، اور شما اگر روچگ دارے تو ایش شما خاطر باز جوانیں، کنتم تعلمون، اگر شما زانت روچگ فضیلت را۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان ماہ تا قرآن مجید نازل بوتا، ہدی للناس وبینات من الہدی والفرقان، یہ قرآن مجید ہدایت مردمانی خاطرہ اور اشتہ در روشنیں دلیل استن، والفرقان، اور حق و باطل درمیان فرق کنوکیں کتابے، شما آسمانی کتابانی۔ فمن شہد منکم الشہر فلیصمہ، ہر کسی رمضان ماہا را دیست تو بایدیں کہ روچگ داری۔ ومن کان مریضا او علی سفر، اگر یک مردمے مریض ات او علی سفر یا سفر تایت ات، تو آئرا بایدیں کہ فعدۃ من ایام اخر، دگہ روچانی تہ کسے روچگ داشت کن۔ ایشی را اللہ تعالی دوبارہ تاکید سرا آورتے، چونکہ آ حکم منسوخ بو یطیقونہ، تو مطلب ایشن کہ یہ حکم منسوخ نہ بوتا کہ مسافر اور مریض اگر رمضان ماہ روچگ مدارن تو پراوان گنجائش است۔ یرید اللہ بکم الیسر، اللہ تعالی گو شما آسانی ارادہ کن، ولا یرید بکم العسر، گو شما اللہ تعالی سختی کسے ارادہ نہ کن۔ ولتکملوا العدۃ، تاکہ شما ہمے شمارا گنتی ء پورا کنت رمضان ء۔ ولتکبروا اللہ علی ما ہداکم، اور اللہ تعالی ء بڑائی بیان کنت، چونکہ اللہ تعالی شمارا ایل داتا۔ شد مفسرین کرام فرمائنتا، ششی مراد تکبیرات عیدین انت کہ عید الفطر اور عید الاضحی ء ہر وقت نماز ء کہ مردم رو تو گونڈین عید ء آہستہ آہستہ تکبیر کنان برو، اور ٹوئین عید ء تیز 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 ء کسن تکبیر کنانا عید نماز طرف مردم رو۔ ولعلکم تشکرون، تاکہ شما اللہ تعالی کس نعمت، اللہ تعالی شکر شما ادا کنیت۔ تو یہ مریض خاطرہ، مسافر خاطرہ اللہ تعالی گنجائش دا، یہ کس مسلمان خاطرہ اللہ تعالی یک نعمت اور احسان ہے۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ نو یہ درمیان یک جملہ معترضہ یات، شد و پد دوارگ اللہ تعالی روچگ کس مسائل ذکر کن۔ یہ دا درمیان اللہ تعالی یہ مسئلہ راو، حدیث تہ کہ ایک اعرابی اللہ رسول داد اور اللہ رسول سوج کو کہ اے اللہ رسول، اقریب ربنا فنناجیہ ام بعید فننادیہ، کہ اے اللہ رسول، اللہ تعالی شما نزدیکیں، اما اللہ را مدام مدام توار کنن یا اللہ دوریں کہ اما سکا کوکار کنن؟ یعنی یہ دیہاتی آت اللہ رسول را سوج کو کہ اے اللہ رسول، طیب بو کہ اللہ شما نزدیکیں کہ اما آہستہ توار کن، مئے آواز اشکی، یا اللہ شما دوریں کہ اما سک کوکار کنن گڑا اللہ تعالی بشکی۔ تو یہ آیت کس نازل بو۔ اللہ تعالی فرمائیں کہ اگر بندہ منی بارا سوج کنن تو آوانا جواب دے بگو من قریب، من شما چے ہوں؟ قریب۔ ہر وقت دعا کنو کہ مردم کہ دعا کا، ہر چیزے کہ شمن لوٹی تو من آئی دعا ء کسن قبول کنین، کہ من آوانی دعا ء قبول کنین، آ باید کہ منی گپا ہم زورن۔ منی گپا ہم زورن مطلب چے؟ مطلب ایشن کہ فلیجیبونی بالامتثال والطاعہ، منی اطاعت تب کنن، منی احکاماتن کسے منن، من چون مسلمانن دعا ء قبول کنگا ہوں۔ اور دومی ایشن کہ دومی مطلب ایشن کہ اگر سین زائد مبی، مطلب ایشن کہ شمن اجابت کسن دعا ء کنن۔ حدیث تکے کہ ادعوا اللہ وانتم موقنون بالاجابہ، دعا ء ادب ایشن۔ یک مردمے اگر شہ اللہ تعالی دعا ء کن تو باید انت گوں مئے یقین ء دعا کن کہ اللہ تعالی منی دعا ء ضرور قبول کن۔ اگر یقین ء سر یک مردمے دعا کن تو اللہ تعالی کسن دعا ء قبول کن اور اشتافی مردم مہ کن۔ اشتافی ء مطلب ایشن کہ یک مردمے ء دعا کو، دعا اگر جلدی قبول نہ بو، نوں نشتا گوں مردماں گپ جن، شی ما اللہ را اینکہ دعا کرتا، شینکہ وقت من دعا کنن و اللہ منی گپا ہچ نہ اشکی، نعوذ باللہ۔ تو یہ کسی اونی غلط گپ جنگ جائز نہیں، بلکہ اشتافی مکن۔ تو اللہ تعالی آیت را نازل کو کہ من شہ وتی بندہ قریب، ہر وقت کہ شمن لوٹی تو من آئی دعا کسی ضرور قبول کنین۔ نو ایدہ یک سوالے کہ اللہ تعالی فرمائیت، اجیب دعوت الداع، من داعی دعا کنوک دعایا قبول کنین۔ حالانکہ چینکا وقت انچا بی کہ مردم دعا کن، ہما چیزار کہ مردما لوٹت تو ہما چیز مردما را تو نہ رسی۔ چینکا وقت یک مردم ارسل کہ پوتی یک کاری خاطرہ دعا کنگا ایں، لیکن آ کار نہ بی، حالانکہ اللہ تعالی چی فرمائنگا ایں؟ من دعا تو قبول کنین، اور چینکا دعا کسے قبول نہ بیم، تو اشی جواب ایشن، دعا قبولیت دگہ چیزے اور ہما چیزے رسگ دگہ چیزے۔ یکی دعا قبولیت ایں، یکی ہما چیزے رسگ ایں۔ نون یک مردمے اش اللہ تعالی کسے مثلاً دعا کن کہ اے اللہ منا کسے اولاد دے، یہ دعا را کرتے۔ یکے دعا قبولیت انت کہ اللہ تعالی دعا را قبول کو، ہمیں دعا کنگا را ثواب رست۔ دومی اش انت کہ آئرا اولاد برسی مرسی، آ اللہ مشیت تا انت۔ وقت ہما نعمت پریشی خاطر خیر انت، وقت ہما نعمت پریشی خاطر چیزیں خیر نہ انت۔ تو آئرا اللہ تعالی مصلحت تو خیر مطابق کن، لیکن دعائے اللہ تعالی ثواب کے ضرور دن۔ تو اجیب من قبول کنین۔ دعائے قبولیت دگہ چیزے اور چیزے کسن دیگ یہ جدائیں چیزے۔ تو ادا اللہ تعالی فرمائیت من آئی دعائے قبول کنی، چونکہ دعا وت یک کسے عبادت تے، تو دعائے قبول کنگ مطلب ایش انت کہ آئرا ہما دعائے ثواب ضرور رسی۔ دیما اللہ تعالی فرمائنی، احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم، دیما دوارہ روچگ ءِ کسن ذکر انت۔ ادا مفسرین کرام یک عجیب اشارہ لکھتا۔ اشارہ ایش انت کہ شے آیت ءَ دیم، و اذا سألک عبادی ءَ دیم، اللہ تعالی روچگ ءِ احکاماتاں ذکر کرتن۔ اور شد پد دوارہ اللہ تعالی کس روچگ ءِ احکاماتاں ذکر کنگا انت۔ لیکن درمیان اللہ تعالی دعائے پچ ذکر ءَ رکو۔ تو لکھتگی شیشی کس اشارہ انت کہ یا ہما مردمے کہ روچگ داری، روچ دار ءِ اللہ تعالی دعایاں قبول کن۔ تو دیما ہم روچگ ءِ ذکر، پدا ہم روچگ ءِ ذکر، درمیان اللہ تعالی دعا ءَ را اے خاطر آؤ کہ روچگ ءِ وقت ءَ مردم ءِ کسن دعا ضرور قبول بی۔ حدیث ءِ تہ ءَ کئے کہ ہما مردمے کہ روچگ داری، آئی افطار ءِ وقت ءَ اللہ تعالی آئی دعا ءَ کسن ضرور قبول کن۔ حدیث ءِ تہ ءَ کئے کہ سئے مردم ءِ دعا ءَ اللہ تعالی ضرور قبول کن۔ یک مردم امام عادل، عادل امام، انصاف والا بادشاہ، اللہ تعالی آئی دعا ضرور قبول کن۔ یکی مظلوم دعا اللہ تعالی ضرور قبول کن۔ سیمی کسی روچدار اللہ تعالی دعا ضرور قبول کن۔ تو دیما ہم روچگ احکام، پدا ہم روچگ، لیکن درمیان دعا را آؤ اے خاطرا کہ دعا را گو روچگ مزن تاثیری است۔ روچدار اللہ تعالی کسی دعا قبول کن۔ دیما احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم، دیما اللہ تعالی دوارہ احکاماتاں کسے نازل کو۔ اے حکمہ سمجھگ ءَ دیم ایشی کسے پس منظر شمے خاطر بیان کنی، پدا آیت کسے مطلب سمجھائے کئے۔ ابتداء حکم ایش ات کہ ہر وقت کہ رمضان ماہ روچگ فرض بوتن، تو اولی حکم ہمیش ات کہ یک مردمے دبوج کرتے، دبوج ءَ پد تنکہ آگئے تو ٹھیک ہے، آ چیز وارتے کرتے، لیکن یک وار کہ آ واب کپت، واب کپگ ءَ پد آئی روچگ اسٹارٹ بو۔ چونکہ نون ہمے روچگ چہ سحری ختم پیگ ءَ پد اسٹارٹ بی، تو آوانی ایش ات کہ یک مردمے وپت، گوں وسپگ ءَ ہوار آئی روچگ اسٹارٹ بو۔ اگرچہ 2 منٹ وپت، وسپگ ءَ پد دوارہ کہ آگہ بو تو آئی روچگ کسے چون نہ بو، ادا اسٹارٹ بو۔ تو اے کس حکم ات۔ شاہی ءَ پد چہ وسپگ ءَ پد کہ آگہ بوتیں، آئرا کسے ورگ، نوش کنگ، جماع، ای مچ کسے ممنوع بوت آئرا۔ ابتداء اسلام تہ ہمے حکم ات۔ حدیث تہ کہ یک واقعہ ای کہ، واقعہ ای کہ یک صحابی ات، اللہ رسول نزدیک یک صحابی ات۔ آ کس روچا آئی کار کو وتی زمینانی تہا، تو یک وقتی وڑ بو کہ آئی نام قیس بن سرمہ ات، قیس بن سرمہ انصاری رضی اللہ عنہ۔ ایشی روچا وتی فصلانی تہا کار کو۔ تو یک روچ دبوج وقتا آت گسا، وتی جنین ءَ را سوج کو، گوشتی، چیزے است بیار من دبوج کنی۔ تو جنین ءَ گوشت، تا ہمے دم نند، من ریتی خاطر شے، ہمے سے تے چیزے نے، شے دگہ جاگہ پر تا چیزے کاری۔ تو ایشی چونکہ دم برتت، تو ہمے تو تکہ بو ہمے دنشت۔ تکہ بو نشت ہمے دا، آ جنین تنگ شو چیزے آرگا، قدرتی دمے برتت تیوگ روچا، تو ایشی را واب آگت، واب کپت۔ واب کپت، شاشکا کہ جنین کیا چیزے کہ آورتے، سیل کو یہ تو واب کپتا، شہ وابا پاد کو، تو حکم نون چے وت کہ روچگ سٹارٹ بو، تیوگ روچ روچگ بوتا، افطار ہم نہ کو، افطار وقت کس دوارہ واب کپت۔ نون کہ واب کپت، چہ نون ایشی روچگ تو سٹارٹنگ، روچگ سٹارٹ بو، نون ایشی وارت نہ کوئی چیزے، خیر، یہ شپ ہمیں وڑا گوشت۔ دومی روچ دوارہ گوست، ہمینکہ گژنگ ءَ ات، نیمروچ ءِ کہ وقت بو، یہ صحابی ہمینکہ گژنگ ات، شہ گژن ءِ وجہ بے ہوش بو۔ شہ گژن ءِ وجہ کسن بے ہوش بو۔ یک واقعہ کسی ءَ پیش آت۔ دومی دگہ صحابہ کراماں ہم انچیں واقعہ پیش آت۔ بعض ہما وتن کہ آوان چونکہ شمے وابا و پد گوں جنین جماع کنگا ممنوع ات، شاوان جماع ارتکاب بو، آ ہم سخت پریشان بودن۔ اللہ رسول ءَ دعا اتن تو یہ آیت کسے نازل بو۔ یہ آیت نازل بو، ہمے حکما را اللہ تعالی ختم کو۔ آ حکم ایش انت کہ اللہ تعالی شمئے کسن تمے کسے اگر غلطی کرتا آئرا اللہ تعالی زانت، لہذا نون شمئے خاطر حکم ایش انت کہ تنکہ صبح صادق نہ بوت، صبح صادق شما کسے وارت کنت، شمئے کسے روچگ حالت اگرچہ روچگ حالت تا جنین دروگ اور کسے تے ورگ نوش کنگ مچ پہ شمئے خاطر جائز انت۔ تو اما دیمے حکم کہ مردم اولی وار واب کپت، روچگ اسٹارٹ بی، آ حکم چون بو؟ منسوخ بو آ حکم۔ تو یہ آیت ہمیشی اللہ تعالی کسے بیان فرمائنا گئے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ احل لکم لیلۃ الصیام، شمئے خاطرا حلال کنگ بوتا لیلۃ الصیام، روچگ شپانی تا، الرفث الی نسائکم، بے حجاب بیگ وتی زالبولا، ہن لباس لکم وانتم لباس لہن، آ شمئے پوشاکن اور شما کسے آئی پوشاکو۔ علم اللہ انکم کنتم تختانون انفسکم، اللہ تعالی را معلوم کہ انکم کنتم تختانون انفسکم، کہ شما خیانت کرتا گوتی نفسان، ہمیں غلطی شما بوتا، فتاب علیکم، لہذا اللہ تعالی شمئے توبہ را کسے قبول کو۔ تابہ ایشی اسناد اگر اللہ تعالی طرف بی تو ایشی معنی ایشی کہ اللہ تعالی شمئے توبہ را قبول کرتا۔ وعفا عنکم، اور اللہ تعالی شما را معاف کرتا شمئے غلطی را۔ نون حکم ایشی، فالآن باشروہن، لہذا نون گناہاں مباشرت شما کرتا کنیت۔ وابتغوا ما کتب اللہ لکم، اور طلب کنیت ہر چیزے کہ اللہ تعالی شمئے خاطرا لکھتا۔ وکلوا واشربوا، اور بوریت اور نوش کنیت، حتی یتبین لکم، حتی کہ شمئے خاطرا ظاہر بی، الخیط الابیض من الخیط الاسود، اسپیتیں دسگ شہ سیاہیں دسگا، شہ سیاہیں دسگا و پد کہ اسپیتی دسگ کہ ظاہر بی، تو تما وقتا کسے بوریتے۔ ابتداءً یہ حکم کسے نازل بو، یہ آیت مجمل ات۔ مجمل ات، یعنی مطلب ایش انت کہ یک سیاہیں دسگی بی، یک اسپیتیں دسگی، روشنی ہمینکہ ظاہر بی کہ سیاہیں دسگ درست بی، یہ سیاہیں نہیں، یہ اسپیتیں نہیں۔ تو شود پر روچگ بند کنگ چونیں جائز انت۔ حدیث ءِ تہ کہ ہر وقتی کہ یہ آیت نازل بو تو حضرت علی رضی اللہ تعالی عنہ آئی چون کو، آئی وتی نزدیکا کہ است دو دسگ ایر کو، یک سیاہیں دسگے، یک اسپیتیں دسگے۔ تو ایشانا وتی گردن ءِ تہ ایر کو اور سیل کنان کو، تما وقتا وران کو، تنکہ یہ تو ظاہر بیان۔ ظاہر انت کہ سیاہیں دسگ و اسپیت ایش چہ باز دیر ظاہر بیان۔ آ وقت تو روچگ یعنی چہ وقت سٹارٹ بوتا، پدا آت اللہ رسول ءَ کسے آئی گوشت، تو یہ آیت کسے نازل بو من الفجر، پدا نازل بو۔ کہ مطلب ایش انت کہ سیاہیں دسگ و اسپیتیں دسگ جند بندیک مراد نہیں، بلکہ چی مراد چی؟ صبح صادق و صبح کاذب انت کہ شہ صبح کاذب و پس صبح صادق کی بو، تو صبح صادق کسے مراد انت۔ اللہ رسول ءَ را گو، آئی اللہ رسول ءَ گو، اے اللہ رسول، متی گردن چیرا دو دسگ، چی ورا، خیط ابیض و خیط اسود را متی گردن چیرا ایر کرتا، من تما وقتا وارتا۔ اللہ رسول فرمائیت، انک لعریض القفا، تی چونیں ٹوئیں گردنی کہ چے اسپیتیں دسگ و سیاہیں دسگ تی گردن چیرا آتگن۔ ظاہر ہے شاہی مراد صبح صادق انت، سنگ ٹوئیں مردم گردن چیرا تو نہیں ہے۔ صحابی ہمیں سمجھت کہ یہ دسگ مراد انت۔ آئی تی گردن چیرا کہ ایر کو، اللہ نبی فرمائیت، انک لعریض القفا، تی چونیں ٹوئیں گردن کہ صبح صادق تیوگا تی گردن چیرا آتا۔ تو من الفجر نازل بو، مطلب ایش کہ سیاہیں دسگ اسپیتیں دسگ مراد نہ، بلکہ مطلب چی کہ اول سرا یک کسے روشنی ہے کہ آ روشنی یوڑ دراجی ہے بی، آ صبح کاذب انت۔ پدا یک روشنی نمودار بی چو سیڑی ہے بی، آ صبح صادق انت، صبح صادق کی بو، صبح صادق ءَ پد روچگ وقت کسے شروع بی۔ تو یہ من الفجر پدا نازل بو، من الفجر، ثم اتموا الصیام الی اللیل، پدا وتی روچگ پورا کنتن شپا، ولا تباشروهن وانتم عاکفون فی المساجد۔ یہ دگہ کسے تے حکمے، یہ حکم ایش انت کہ رمضان روچگ حالت تا، روچا مردم روچگ انت، تو روچگ تعریف ایش انت، لغت تا امساک ارشن، اصطلاحی تعریف ایش انت کہ الامساک عن الاکل والشرب والجماع فی نہار رمضان بنیت الصوم۔ آئی تعریف تو ہمیش انت، تو روچا شی ہر سے کارا جماع، اکل و شرب شی ممنوع انت، لیکن روچگ شپا ریتا یہ ہر سے کار کسے جائز انت۔ مگر یہ ہما مردم خاطر کہ روچگ داری، نو شپا جائز انت۔ لیکن یک مردم یہ اگر اعتکاف تے نشتا، تو اعتکاف خاطر، مسنون اعتکاف خاطر روچگ تو ضروری ہے، رمضان تا بھی انچا، تو روچا کہ روچگ داری، نو شپا آئرا ورگ اجازت انت، نوش کنگ اجازت انت، لیکن جماع اجازت نہیں کہ اعتکاف نو کرتا کہ جماع یہ جائز نہ بی پر خاطرہ۔ ہمیں خاطر اللہ تعالی حکم را نازل کو، ولا تباشروهن وانتم عاکفون، و زالبوران اوار مبیت وانتم عاکفون، کہ شما اعتکاف کرتا فی المساجد، مسجدان تا۔ تلک حدود اللہ، یہ اللہ تعالی بارڈر انت، چہ بارڈر مگوز، اللہ تعالی حد انت۔ فلا تقربوها، ایشان نزدیک ہم میایت، تو ایشان پروشگ وتی جاگہ۔ کذالک یبین اللہ آیاتہ، ہمیں طریقہ اللہ تعالی بیان کن وتی آیاتان و احکاماتان، آیاتہ، آیاتان اور احکاماتان، للناس، مردمان خاطر، لعلهم یتقون، تاکہ اللہ تعالی عذاب بچن۔ اللہ تعالی احکاماتان بیان کن تاکہ شما اللہ تعالی احکاماتان سر عمل کنیت اور شہ اللہ عذاب کسے بچیت۔ ولا تأکلوا اموالکم بینکم بالباطل وتدلوا بها الی الحکام۔ دیما کسے گوش داریت۔ اللہ تعالی فرمائنی کہ یک کہ آدگرانی مالان یک باطلیں طریقہ یا ما وریت، ان ناجائزیں طریقہ یا دگہ مسلمان مال ورگ جائز نہیں، حرامیں طریقہ یا مسلمان مال ورگ کسے جائز نہیں۔ اور دومی ایشن کہ یک مردمے غلطیں دعوی بکن، ناجائزیں دعوی بکن حاکم نزدیک، قاضی نزدیک، تاکہ دگر زمین من ہڑپ کنین، دگر کسے مالا من ہڑپ کنین۔ اللہ تعالی فرمائنی اے وڑ مہ کنیت، شما زانیت کہ یہ چیز شما نہ انت، شیشی باوجود کسے تے شما یہ وڑے غلطیں کہ دعوی کنیت۔ ابو داؤد شریف حدیث ایں، حدیث تہا کئے کہ اللہ رسول فرمائیں، یک مردمے دعویٰ ءَ کن، زانت کہ منی حق نہ ایں، شیشی باوجود رو قاضی ءَ دعویٰ ءَ کن، یعنی کسے یک مردمے تنگ کنگ خاطرا، تنگ کہ ایشی وتی دعویٰ ءَ نہ اشت، ہما وقت اللہ تعالیٰ لعنت ءَ کن مردمے۔ چونکہ یک مردمے زانت منی زمین منی نہ ایں، شی بل من کیس کنی بلکہ زمین من برسی۔ من کیس کنی آخر قاضی را چیز دیں بلکہ زمین من برسی۔ تو اللہ نبی فرمائیں ہر کسے کہ اوڑیں دعویٰ کن غلط ایں، تنگ کہ دعویٰ را نہ اشتگ اللہ تعالیٰ لعنت ءَ کن اوڑیں مردمے۔ تو اللہ تعالیٰ فرمائیں، اے وڑیں کار مہ کنیت کہ شما یک مردمے حاکم نزدیکا برت، دگر مال اڑپ کنگ خاطر غلط قسم دعویٰ کنیت، یہ جائز نہ ایں۔ نو ادا یہ آیت را اللہ تعالیٰ کس روچگ ءَ پد دوبارہ کس ذکر کو، ایشی وجہ چے ایں؟ ایشی انچیں وجہ ایں کہ شما شہ خوشی ءَ کس جوم بیت چٹ۔ تو فرمائنت، ولا تأکلوا اموالکم، را یہ روچگ ءِ احکام ءَ پس ذکر اے خاطر کو کہ اے آیت ءِ تہ اللہ تعالیٰ فرمائنت کہ شہ مال حرام ءَ وترا بچائینیت۔ اشارہ ایں اے طرفا کہ اے ہما مردمان کہ شما روچا روچگ و افطار کہ کنیت، افطار وقتا شہ مال حرام ءَ وترا بچائینیت۔ گو دبوج گو مال حرام ءَ کسے مہ کنیت۔ ہمے خاطرا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ را کہ اللہ نبی ءَ چے فرمائنت؟ فرمائنت کہ اگر ترا چار چیز دئیگ بو، ترا دنیا ءِ چیزے مہ رسی، ترا گویا مچ چیز رستگ انت۔ چار چیز اگر ترا اگر دئیگ بوتا، ترا چیز دگہ مہ رسی، مطلب ترا دنیا تی خاطر ہما کافی انت۔ آ چار چیز چے چے انت؟ اللہ نبی ءَ فرمائنت، اولی ایش انت کہ تا امانت ءِ حفاظت۔ امانت ءِ حفاظت اگر ترا دئیگ بو کہ مردمانی امانت ءِ حفاظت کرے، مردم ءِ امانت چاہے گپے بی، چاہے امانت ءِ کسی سامانے بی، آئی حفاظت کرے۔ دومی اللہ رسول فرمائنت کہ راست گوئی تی شیوہ بو، راست گوشگ۔ سیمی ایش انت کہ جوانیں اخلاق ترا اگر نصیب بو۔ چارمی ایش انت کہ مال حلال تا اگر اہتمام بکنے۔ یہ چار چیز اگر ترا دئیگ بو، دنیا ءَ ترا چی دگہ چیز نہ رستگ، ہمے چاریں چیز کس تر کافی انت۔ چے چے انت؟ اولی امانت ءِ حفاظت، دومی راست گوئی ءِ شیوہ کہ راست گوش، سیمی جوانیں اخلاق، اور چارمی ایشی حلال مال ءِ کسے اہتمام کن۔ تو اللہ تعالیٰ روچگ ءَ پد حلال مال ءِ ذکر ءَ اے خاطر کو کہ اے رمضان ءِ روچہ داراں، چو مہ بی تیوگ روچ شما کسے گژنگ و دبوج ءِ وقت ءَ حرام چیزے کہ مردمے دبوج کن تو ایشی کسے دعا قبول نہ بیان۔ ہمے خاطر حضرت سعد بن ابی وقاص رضی اللہ عنہ مشہور صحابی ہے۔ حضرت سعد اللہ نبی ءَ سوج کو، اے اللہ نبی من لوٹیں کہ من مستجاب الدعوات بین۔ گوشت، اے اللہ نبی، من ایشا لوٹیں کہ من ہر دعا کنیں کہ من اللہ منی دعا کسے قبول کن، من چے بکنیں؟ تو اللہ نبی آرا چے فرمائیں؟ گوشتے، وتی کسے تئی خوراک پاک کن، وتی خوراک حلالیں خوراک بور، تو تا مستجاب الدعوات بئے۔ مستجاب الدعوات ہما مردم آرشن کہ شہ اللہ ہر چیز لوٹی اللہ تعالیٰ رائے دن۔ انچیں حالت مسلمان سرا کئے کہ مسلمان ہر چیز شہ اللہ تعالیٰ بلوٹی، اللہ تعالیٰ رائے دن۔ تو اللہ نبی سعد بن ابی وقاص چے تاکید کو کہ وتی خوراک حلال کن۔ تو تی تا کسے تے مستجاب الدعوات بئے۔ دیما اللہ نبی فرمائیں، تبی حدیث ہے، اللہ نبی فرمائیں، سعد بن ابی وقاص، قسم ہما اللہ کہ منی جان آئی قبضہ تائیں، یک مردمے حرام یک باخو اگر وتی لاپے توا، تن 40 رو اللہ تعالیٰ یک عمل قبول نہ کن۔ یک باخو وجہ تن 40 رو کسے اللہ تعالیٰ یک عمل ہم قبول نہ کن۔ اور ہما گوشت کہ آئرا پہ حرام مالا آئرا پہ زور کنگ بوتا، ہما گوشت کہ یعنی مردم بدن مرادیں، ہما بدن گوشت کہ حرام ذریعہ آئرا ٹو کنگ بوتا، رودینگ بوتا، آ تو جہنم لائق ہیں۔ یہ اللہ نبی کسے حدیث ہیں۔ تو اللہ تعالیٰ روشگ احکامات انو پچے و ذکر آر کرتے، حلال مالے کہ چو مہ بی کہ تیوگ رو دبو روشگیں، دبوج کہ وقت آتا، بیار حرام شربتاں، بیار آ چیزاں، بیار من وریں کسے سیر کنی، یہ وڑے خیال کن کار مہ کنیت، وتی عمل کسے ضائع مہ کنیت۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ولا تأکلوا اموالکم بینکم، ترجمہ شاید کرتن؟ احل لکم۔ شامر سرا۔ احل لکم لیلۃ الصیام، شمئے خاطرا حلال کنگ بوتا۔ اشتن ترجمہ کرتونی۔ ثم اتموا الصیام الی اللیل ولا تباشروهن، اور ایشاں مباشرت مکنت، وانتم عاکفون فی المساجد، ہما وقتا کہ شما اعتکاف کرتا مسجد انت۔ تلک حدود اللہ فلا تقربوها، كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون۔ ولا تأكلوا أموالكم بينكم بالباطل، یکی آدگر مالا مہ ورت وتی درمیان بالباطل، گو باطل غلطیں طریقہ یا ناجائزیں طریقہ یا، وتدلوا بها إلى الحكام، اور ولا تدلوا، لا اتا داخل، ٹھیک ہے، نہیں، ولا تدلوا، اور مہ برت ایشان حکام نزدیک، لتأكلوا فريقا من أموال الناس، یعنی شمی مالان رشوت مت قاضیانا، تاکہ شما حاصل کنت مردمانی مالانا، بالاثم، گو گناہ، وانتم تعلمون، اور در حالی کہ شما زانتن یہ چیز نی نہیں۔ یسألونک عن الأہلہ، یہ دیما یک دگہ سوالے۔ یہ آیت تا اللہ تعالی قرآن مجید تا مختلف مقامات کسے اللہ نبی اور صحابہ کرام سوال کو، تو اللہ نبی کسے سوال جواب ردا۔ یک صحابی شی، شی من اللہ نبی صحابان سرا حیران اتوں کہ اللہ نبی ار بار بار آوان گو سوال اش تنگ نہ کو، بار بار سوال اش نہ کو۔ اللہ نبی ہر کہ صحابہ کرام مکمل سوال کرتا، مچ سوال اللہ نبی کسی چنکسن 16 یا 17 انت۔ آ قرآن مجید دست۔ پورا عمر کہ صحابہ کرام اش اللہ نبی کہ سوال کہ کرتا، آ سوال مچی کسن 16 یا 17 مچ قرآن تک سے موجود ہیں۔ تو صحابہ کرام سوال شکے کش اللہ نبی کو۔ اللہ نبی ایشی کسن فتوی جواب شکے لوٹش اللہ تعالی۔ اللہ تعالی ایشی فتوی کسن جواب دا۔ اللہ تعالی فتوی جواب دا اوکن، قل اللہ یفتیکم، اللہ تعالی شمار کسن فتوی جواب دن۔ تو 16 یا 17 جاگہ ہم قرآن مجید تا کہ صحابہ کرام شہ اللہ نبی کسن سوال کو، یہ مچ قرآن مجید تا موجود ہیں۔ یک سوال شبی سوال صحابہ کرام اللہ نبی ار سوچ کو کہ اے اللہ نبی، یہ ماہ بارہ، یہ ماہ حکمت چی کہ ماہ چو گونڈ بی؟ چوک یکے چوک روچ ان، نو روچے سائز تو یک وڑیں، شہ صوب بگیر تن دیگرا روچے سائز یک کہ روچ گونڈ ٹو تو نہ بی، کپ تو نہ بی، لیکن ماہ یہ وڑ نہیں، ماہ اول سرا کسے گونڈ ان۔ نوک بی، نوک ہچک ٹو بو، پدا ماہ جوڑ بی، ماہ ٹو بو، نیاما فل بی، پدا دوارہ کپ بیان بی، گونڈ بیان بی۔ تو صحابہ کرام چونکہ سفر کو، تو سفر حالت شپے وقتا کہ سفر شکو، تو ہمیں ماہ کہ پورا بوتے، آوان زیادہ راہ رائے دی، زیادہ روشنی بو۔ اور اگر ماہ روشنی کم بوتے تو آوان راہ رائے کسنا دی۔ تو صحابہ کرام سوچ کو، اے اللہ نبی، ماہ چو ٹو گونڈ پچے ٹو گونڈ بی؟ یعنی چو روشے وڑا ایشی سائز چو پورا کسن دائرہ شیپ پچے نہیں انتے وڑ؟ تو یہ سوال آ کرتش۔ تو اللہ تعالی کس شر جواب آ دا۔ ایشان سوال آ را ماہ حقیقت بارہ ماہ پچے ٹو گونڈ بی؟ اللہ تعالی جواب آ را ماہ حکمت تر بیان کو۔ کہ ماہ ٹو گونڈ بیگ حکمت تا ایشن کہ یہ شمئے خاطرہ اوقاتانی کسے اندازہ بی، شمارا اوقاتانی اندازہ بی، اوقاتانی اندازہ خاطر اللہ تعالی ماہ ٹو گونڈ کن۔ شمی ماہ ٹو گونڈ بیگ وجہ شمارا معلوم بی کہ مروچی قمری اینکہ تاریخ ان، شمی قمری تاریخ وجہ مردم کسے وتی روچگاں زان، شمیشی وجہ مردم عید الفطر، عید الاضحی زان، شمیشی وجہ مردم زالبورانی کسے عدت نزان۔ دگہ انچین احکامات کہ آوانی تعلق گوں چے وائیں گوں اسلامی ماہائیں۔ تو اسلامی ماہ یہ انچین چیزے کہ انگریزی تاریخ تا چونکہ روچ تو روچ یک وڑیں آ معلوم بوت نہ کن، لیکن ماہار یک دیاتی اگر ہم سیلکا اندازہ جن کہ مروچی 14 ایں، مروچی کسن 10 ایں، مروچی 2 ایں، مروچی 1 ایں۔ تو اللہ تعالی قرآن مجید تا احکامات کہ بیان کرتا، یہ حکم انچین حکم کہ ہر مردم اشان سمجھتا کہ دیاتی ہم اشان سمجھن۔ تو اللہ تعالی فرمائنت کہ ماہ ٹو گونڈ بیگ ایشی حکمت ایشن کہ شمارا وقتانی اندازہ بی کہ کدین عید بی، کدین کسے رمضان بی، زالبور عدت کدین ختم بی، اور کسے تے یہ رمضان ماہ چینکہ روچ گوستا، چینکہ روچ دگہ باقی، کدین عاشورہ روچن، اے مچن تعلق گوں ماہ گونڈ بیگ ٹو بیگ ایں۔ دیما یہ کہ مشرکین مکہ یک دگہ یک غلط عقیدہ اللہ تعالی تردید ء کن۔ ایشان اے وڑ کو کہ مشرکین ہم چونکہ حج کو، کعبۃ اللہ طواف را ہمیشہ کو، سائش ہم کو، مزدلفہ ہم شتن اور عرفات ہم چیز ایشان شت۔ یہ تمام احکامات ایشان کرتن۔ تو مشرکین مکہ طریقہ ایشت کہ یکے اگر حجا بشتین تو حج خاطرہ کہ بشتین تو یہ واپس کہ بیاتے شوتی گسے دروازگ داخل نہ بو، بلکہ شہ گسے دروازگ و بجائے گسارا شہ پشت شی یک کڑکے کو، شمی کڑکے تے چو روبائے وڑ داخلی کرتے اترا۔ یہ یک عقیدہ آوان نزدیک آتت کہ اما یہ وڑ کنے یک دینی عقیدہ شر سمجھتے۔ تو اللہ تعالی اش تردید در کو کہ یہ انچین فضول طریقہ ہے۔ اصل گپ ایشن کہ ہر کس تقوی اختیار کو، مطلب ایشن کہ ہما چیز کہ آوان تعلق گو شریعت نہیں، آوان شریعت سمجھ کر، یا ہما چیز کہ شریعت تا آوان خاطر ثواب نہیں، تا ثواب سمجھ کر آوان کنے یہ تی خاطر کسی گناہ ہیں۔ اگرچہ یہ یک مثال، یعنی یک حکم ذکر بو، لیکن ایشی مطلب ہمیشن کہ ہر ہما چیز کہ شریعت تا لازمی ضروری نہ انت، تا اگر لازم اور ضروری ہے آوان سمجھے کنے گے، تو شمیشی وجہ آ چیز چیو بی؟ بدعت بی۔ چونکہ یک مردمے آنو اگر یک خیراتے کن، یک خاص شپے تا، شریعت تا آ شپے تا خیرات کنگی نہیں، لیکن یہ ما شپے تا خیرات کنگ لازم سمجھی، تو لازم کنگ وجہ چیو بی؟ بدعت بی۔ چونکہ یہ یک حکمی نہ ات کہ وتی کسے پشتا کڑک چو روبائے داخل بے، ایشان یک حکمی سمجھت، تو غیر شرعی حکمار شرعی حکم سمجھگی چیو بی؟ بدعت بی۔ تو ہمیں خاطر اللہ تعالی کسی ایشان شی چیزا منع کو۔ دیما وقاتلوا فی سبیل اللہ الذین یقاتلونکم، یہ آیت پس منظر ایشن، چونکہ سورۃ الفتح تا صلح حدیبیہ واقعہ گو تفصیل ذکر بو ہمودا۔ صلح حدیبیہ کی بو خلاصہ یہ ایشن کہ اللہ نبی گو صحابہ کرامان عمرہ خاطر شہ مدینہ منورہ مکہ مکرمہ طرف آتن۔ ادا مکہ والا یہاں آوار نہ اشتہ عمرہ کنگ خاطرہ، اے شرطارا جتش کہ اے سالہ ریت، آئندہ سالہ کائیت اما مکہ شمئے خاطرہ خالی کنن، ادا بیایت عمرہ کرتہ کنیت۔ تو دومی سالہ کہ ہر وقت آئے گئے تن، تو صحابہ کرام دلے تے گپات کہ یہ مشرکین مکہ، یہ تو باز ضدی قومے، پاری سالہ تو ہمارے شم پہ عمرہ نہ اشت۔ اے مرانی سالہ تو ہمارا وت گشتگش بیایت پہ عمرہ۔ مگر ممکن انت کہ اما اے سالہ ہم بروم، اے سالا ہم آ گوما جنگ کنن، آ گوما جنگ کنن۔ نوں گپ ایش انت کہ آ انچیں جاگہے حرم مکہ ءِ تہ جنگ کنگ ہم ممنوع انت۔ دومی ایش انت کہ ذوالقعدہ ءِ ماہ انت، ذوالقعدہ ءِ ماہ شہ اشہر حجان انت، چار ماہ انت کہ اشہر حج، اشہر حرم انت، اشہر حرم ءَ، تو اشہر حرم ءِ تہ کہ سنتے، یہ جنگ کنگ ہم ممنوع انت، تو ہمے خاطر چون بی؟ تو اللہ تعالی حکم ءَ را نازل کو کہ ٹھیک انت، آ جاگہ جنگ کنگی نہیں، مکہ مکرمہ ءِ تہ، حرم ءِ تہ جنگ کنگی نہیں، لیکن اگر کافر اول سر ابتدا کنن جنگ ءِ، آوان اول سر گوش ما جنگ کو، تو شمارا اجازت انت جنگ کنگ ءِ۔ ابتداء ٹھیک جنگ مہ کنت، حرم محترم ءِ ادب ہمیش انت کہ جنگ کنگی نہیں، لیکن اگر کافر ابتدا کو تو دفاعی کسے شمارا، دفاعی جہاد شمارا کسے اجازت انت۔ جہاد دو قسم انت، یکی اقدامی جہاد، یکی دفاعی جہاد۔ اقدامی جہاد ہمیش انت کہ مسلمان وت برون کافر سرا حملہ کنن، گڑا جہاد کنن۔ دفاعی جہاد ایش انت کہ اول سرا کافر مسلمان سرا حملہ کو تو مسلمان وتی دفاع کنن۔ تو مطلب اقدامی جہاد اجازت نہیں، لیکن کسے دفاعی جہاد شمارا چے اجازت انت۔ تو یہ آیت کسے نازل بوتن۔ لہذا اگر شما صلح حدیبیہ خاطر اودا روگا ہو، اگر آوان شمارا گوں شما جنگ کو، تو شمارا اللہ تعالی کسے جہاد اجازت داتا، شما کسے جہاد کنیت۔ اگر کسے یہ سوچ کن کہ یہ سوال کن، دیما آیت آئے گئے، کسے یہ سوال کن کہ آ حرم محترم اور اشہر حج، اشہر حرم، یہ تو باز محترم ماہ انت، اگر مسلمان ایشان تہ جہاد کنگ اگر اجازت بو، یہ تو باز آوانی بے ادبی بی آ محترم ماہانی۔ تو اللہ تعالی فرمائنی، "والفتنة اشد من القتل"، یہ کہ شرک کنگا انت، شرک من گونڈیں چیزے، شرک تو شیشی ہم بدترین قسم چیزے، لہذا گنشان قتل و قتال کنگ شمارا چی اجازت انت۔ خلاصہ آیاتانی یہ بو کہ مسلمانانا صلح حدیبیہ و پد ہر وقت عمرہ خاطر روگ اتن تو آوان یہ خوف بو کہ اودا اما شتن کافر گوما کسن جنگ مہ کنن، اگر آوان جنگ کو تو امار جنگ اجازت نے، اما چون کنن؟ تو اللہ تعالی آوان چی دا اجازت دا کہ شما دفاعی جنگ کرتا کنیت گناہاں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یسألونک عن الاہلہ، یہ صحابہ کرام تر سوال کنن عن الاہلہ، یہ نوکے بارا، قل ہی مواقیت للناس، تب گوشی نوکے ٹو بیگ گونڈ بیگ مردمان خاطر وقت اندازہ، والحج اور حج اوقات، ولیس البر بان تأتوا البیوت، باقی یہ یک نیکی نہیں، بان تأتوا البیوت من ظہورہا، کہ وتی گسانی تہ بیائیت شہ پشت ءِ نیمگا، ولکن البر من اتقی، لیکن نیکی ایش انت کہ ہر وقت ہر کسی شہ حرام ءَ بچت، شہ حرام ءَ بچگ یہ نیکی یے۔ وأتوا البیوت من ابوابہا، اور گسانی تہ بیائیت شہ گسانی دروازگان، شما اصلی دروازگ ءَ داخل بیت۔ واتقوا اللہ لعلکم تفلحون، شہ اللہ طرف ترست تاکہ شما کسن کامیاب بیت۔ وقاتلوا فی سبیل اللہ، اور اللہ ءِ راہ ءِ تہ جہاد کنیت۔ الذین یقاتلونکم، گما مردمان کہ آ گوں شما قتال کنن۔ قاتلوا فی سبیل اللہ، انتم فاعل انت، الذین اسم موصول بصلہ خود، ایشی مفعول بہ قاتلوا ہے۔ الذین یقاتلونکم، گما مردمان کہ آ گوں شما قتال کنن۔ اور شما ونتانا باب مفاعلت خاصیت ایش انت کہ آئی فاعل فاعل انتم اور مفعول انتم، اور آئی مفعول چے؟ مفعول انتم اور فاعل انتم۔ ضرب زید عمرا معنی کسی ہمیشہ بی کہ زید عمر جت اور عمر زید جت۔ یعنی اگر آوان گوں شما قتال کو، شما ہم قتال کنت گناوان۔ الذین یقاتلونکم ولا تعتدوا، لیکن تجاوز مکن شہ حدا۔ حدا تجاوز کنگ مطلب چی؟ کہ ابتدا مکنت شما۔ اگر آوان جنگ شروع کو، شما جنگ کرتا کنیت۔ ان اللہ لا یحب المعتدین، اللہ تعالی ہما مردمان دوست نداری شہ حدا تجاوز کنوکم۔ وقتلوہم حیث ثقفتموہم، اور ایشان قتل کنت ہر جاگہ ایشانا، ثقفتموہم بمعنی وجدتموہم، ہر جاگہ شما ایشانا دیستم۔ واخرجوہم من حیث اخرجوکم، ایشان در کنت شما جاگہ کہ ایشان شمارا در کرتا، شمارا شہ مکہ کہ درش کرتا، شما اگر ایشان گوں شما جنگ کو، گوں جنگ ہم کنیت، شہ مکہ در کنیت ایشانا۔ والفتنة اشد من القتل، ایشانی می فتنہ و شرک، یہ شہ قتلا و زیادہ کسن تے ٹوئیں خرابیں چیزے۔ ولا تقاتلوہم عند المسجد الحرام، اور گوں ایشان قتال مکنیت مسجد الحرام نزدیکا۔ مسجد الحرام مراد سارا حرم، تیوگا حرم مراد انت۔ حتی یقاتلوکم فیہ، حتی کہ آ گوں شما قتال کنن، مطلب اقدامی جہاد مکنیت، لیکن چے اجازت انت شمارا؟ دفاعی اجازت انت۔ حتی یقاتلوکم فیہ، حتی کہ آ گوں شما قتال کنن۔ فإن قاتلوکم، اگر آوان گوں شما قتال کو، جنگ اش کو، تو فاقتلوہم، تو ایشان قتل کنیت۔ کذالک جزاء الکافرین، کذالک جزاء الکافرین، ہمے وڑ انت بدلہ کافرانی، ہما مردمے کہ حرم ءِ تہ جنگ کنن، کذالک، ہمے وڑ انت ایشانی بدلہ، یعنی ہمے وڑ قتل کنگ ایشانی بدلہ انت۔ فإن انتہوا فإن اللہ غفور رحیم، اگر آ شہ کفرا منع بوتن، انتہوا منع بوتن شہ کفرا، تو عن الکفر، فإن انتہوا عن الکفر، اگر شہ کفرا منع بوتن، تو فإن اللہ غفور رحیم، اللہ تعالی آوانی گزشتہ گناہاں کسے معاف کن۔ مطلب، اگر شمی کافراں یکی اگر کفرا رشتے، توبہ کو، اسلام آؤ، باوجود ایشی چینکہ جنگاں تہ مسلمانان خلاف جنگ کرتا، اگر ہمے کافر اسلام آؤ، اللہ تعالی ای مچ گناہ معاف کن۔ دوارگ آئرا انچ بی چو کہ نوں شما سلاپا پیدا بوتا۔ فإن انتهوا، اگر ایشی کفرا کسے منع بوتن، فإن الله غفور رحيم۔ وقاتلوهم، اور گوں ایشاں تما وقت جہاد کن، حتى لا تكون فتنة، حتیٰ کہ فتنہ و فساد مبی، حتیٰ کہ فتنہ مبی، یعنی فساد عقیدہ مبی، کفر ختم بی، ويكون الدين لله، اور دین، عبادت صرف اور صرف اللہ بی بی۔ یعنی تما وقت جہاد کنگین تنکہ کفر باقی۔ فإن انتهوا، اگر ایشا کفرا کسے باقی بوت شرکا، تو فلا عدوان إلا على الظالمين، تو ایشان بلت صرف زیادتی، یعنی جنگ گوں ہما مردمان بی کہ آ إلا على الظالمين، کہ آ ظالمن۔ اگر ایشان کسے منع بوتن شہ شرکا، توبہ اش کو یا مسلمانان جزیہ اش دا تو بس بلیتش۔ الشهر الحرام بالشهر الحرام، اگر کسے سوال کن کہ رجب، محرم، رجب، ذوالقعدہ، ذوالحجہ، چار ماہ اشہر حرم انت، تو ایشان تہ جنگ کنگ ممنوع انت، تو مسلمان ذی قعدہ ماہ تہ عمرہ اشتتن، تو ایشی جواب چی انت؟ جواب ایش انت کہ الشهر الحرام بالشهر الحرام، الشهر الحرام مقابل بالشهر الحرام، شہر حرام، شہر حرام مقابلہ تا انت۔ آوان اگر گوں شما کہ ابتدائی جنگا را کرتے، اشہر حرم پرواہ را نہ کرتش، شمارا دفاعی جنگ کنگ کسے اجازت انت۔ والحرمات قصاص، اور ہما کہ ادب جاگان، ادب کنوکانی، ادب، والحرمات، ہما کہ حرمات انت، آوان تہ برابری کنگی انت، کہ یعنی ہما کہ ادب چیز انت، آوان تہ برابری کنگی انت کہ اگر آوان ادب نہ کو تو شما برابر شما بدلہ گپت کنیت۔ فمن اعتدى عليكم، شہ شمارا کسے تجاوز کو، فاعتدوا عليه، فإن اعتدى عليكم، اگر آوان تعدی کو شما سرا، اعتدا تعدی کو، یعنی آوان جنگ کو گوں شما، فاعتدوا عليه، تو شما آوان سرا ہم تعدی کنیت، یعنی آوان گڑا جنگ کنیت، بمثل ما اعتدى عليكم، ہرچین کہ آوان شما گوں شما جنگ کرتا۔ واتقوا الله واعلموا أن الله مع المتقين، اور شہ اللہ تعالی ترسیت، شہ حدا تجاوز مہ کنیت، اور جنگ تہا ہما مردمانی جنگ کہ ممنوع انت، آ مردمان کسے مہ جنیت، اور بزانیت کہ أن الله مع المتقين، اللہ تعالی مدد اور اللہ تعالی خصوصی، معیت خصوصی گوں ہما مردمان انت کہ آ متقین، شہ اللہ تعالی کسے ترسن۔ یعنی جنگ دورانا چیز جہاد آداب انت، آدابانی خیالداری اب کنیت، شہ اللہ تعالی اب ترسیت۔ مثلاً اللہ تعالی طرف جہاد بارہ حکم ایش انت کہ جہاد دورانا زالبولان قتل کنگ جائز نہ انت، جہاد دورانا پیرینان قتل کنگ، گونڈین زاگان قتل کنگ، یا ہما دینی راہب، ہما پادری کہ آوان گوں مردمان کار نے، آ یک طرف نشتگ عبادت کنگ ء انت، ایشانی قتل کنگ اجازت نہ انت، تو لہذا شما ہم ایشان قتل مہ کنیت۔ لیکن اے مسئلہ یاد کنیت کہ زالبول ء را قتل نہ کنن جہاد ء تہا، یا پیرین ء را قتل نہ کنن، گونڈیں زاگان اے خاطر قتل نہ کنن کہ اے چونکہ جنگ نہ کنن۔ ہمے خاطر اگر یک زالبولے آ جنگ ء تہا شامل انت یا یک پیرینے، پیری ء باوجود جہاد کنگ ء او گوں مسلماناں جنگ کنگ ء، تو اے وقت ء زالبول ء قتل کنگ ہم کسے جائز انت اور ہمے پیرین ء قتل کنگ ہم جائز انت۔ چونکہ اصل حکم گوں علت ء کسے، الحکم یدار بالعلت، حکم مدار علت ء سرا انت۔ تو زالبول پیرین ء قتل نہ کنگ ء علت چے وت ات؟ جنگ نہ کنگ۔ لہذا ہر جاگہ یہ علت است تو معلول یعنی حکم است اودا۔ اگر یہ علت نے، زالبولے، بعض کسے ملکی فوجی دے زالبول ہم شامل انت، تو اگر زالبول جنگ کنگ ء شاشکا تو جہاد تا آئی قتل کنگ ء ہم اجازت انت۔ اور مظہری تم حکم لکھتا، قرطبی تم لکھتا یہ حکم، تو آ وقت تا آئی قتل کنگ ء ہم اجازت انت۔ دیما اللہ تعالی فرمائنی، وانفقوا فی سبیل اللہ، اور اللہ ء راہ ء تہ شما خرچ کنیت۔ اے انفاق چونکہ جہاد ء پد ذکر بیگ ء انت، تو ہمے خاطر اشی انفاق ء مراد انفاق خاص، یعنی اللہ ء راہ ء تہ جہاد ء تہ خرچ کنگ مراد ایشی، ٹھیک ہے؟ قرآن مجید تہ مختلف جاگہ انفاق ء تو حکم آتا، لیکن ادا کہ چونکہ ایش جہاد ء پد آیگ ء انت، ہمے خاطر جہاد ء تہ، جہاد ء راہ ء تہ خرچ کنگ باز ٹوئیں ثوابے۔ عام مردم، یک مردمے اگر 10 روپیہ دے، 1 روپیہ دے، اللہ تعالی 10 روپیہ ثواب دنت، لیکن جہاد خاطر 1 روپیہ بدے، اللہ تعالی 700 روپیہ ثواب دنت۔ اودا خرچ کنگ اللہ تعالی ثواب کسے زیادہ انت۔ تو ادا چونکہ جہاد ء پد ذکر بوتا، ہمے خاطر شی مراد جہاد اللہ ء راہ ء تہ خرچ کنگ، یعنی مجاہدین ء سرا خرچ کنگ۔ وانفقوا فی سبیل اللہ، اللہ ء راہ ء تہ خرچ کنیت۔ ولا تلقوا بایدیکم الی التہلکہ، وترا پہ دستا ہلاکت ء دور مدیت۔ مطلب چے؟ کہ یعنی ایش انت کہ ترک جہاد ء وجہ وترا کسے ہلاکت دور مدیت۔ مسلمان اگر کسے انت جہاد ء بلن تو شیشی وجہ مسلمانانی ہلاکت انت۔ ہمے خاطر اللہ تعالی فرمائے، ولا تلقوا بایدیکم الی التہلکہ، پہ وتی دستا وترا تہلکہ ء تہ ہلاکت ء تہ کسے انت دور مدیت۔ و یک مطلب باز ایشی گوشتا کہ مثلاً انچن کہ یک طرف یا کسے کافر ہمینکہ بازن، یہ طرف مسلمان انتہائی کم انت۔ نوں مسلمان زان کہ اگر من شتوں یقیناً من آوان دیما کسے قتل بین، تو اے وقت باید مسلمان آوان درمیانا داخل مبی۔ و احسنوا ان اللہ یحب المحسنین، اور احسان کنیت، اخلاص سرا عمل کنیت، ان اللہ یحب المحسنین، اللہ تعالی محسنین ہما مردمے کہ نیکوکاراں اللہ تعالی آوان دوست داری۔ واتموا الحج والعمرۃ للہ فإن احصرتم۔ دیما اللہ تعالیٰ کسے تشا جہاد احکاماتاں و پد اللہ تعالیٰ حج احکاماتاں بیان کنگا ایں۔ یہ حج احکامات تقریباً تن سئے چار رکوع احکامات روگا ایں یک وڑا۔ یہ ابتدائی احکامات من شمے خاطر سئے سئے چار چار آیت احکامات بیان کنی اور ہمیں کسے آیت مطلب بیان کنی، چونکہ یہ آیت تنکہ احکام بیان نہ بوتا، حکم بیان نہ بوتا، یہ آیت مطلب کس سمجھت نہ کن اور آیت ترجمہ ہم کنگ نہ بی، تنکہ ہما مسئلہ را کسے نہ سمجھتا۔ اور اے مسئلہ انت چیزی فقہانی اختلاف ہیں، من اختلاف ذکر نہ کنی، صرف امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ مذہب پہ شما ذکر کنی۔ اور اگر فقہ حنفی تے دو قول ہیں تو من صرف شما خاطر راجحیں قولا ذکر کنی اور باقی اختلاف کسے من ذکر نہ کنی۔ اولی مسئلہ، اللہ تعالیٰ فرمانی کہ واتموا الحج والعمرة للہ فإن احصرتم فما استیسر من الہدی، کہ یعنی یک اللہ تعالیٰ فرمانی کہ حج و عمرہ پورا کنت اللہ تعالیٰ خاطرہ۔ حج معنی قصد کنگ، ارادہ کنگ، حج اوج معنی قصد کنگ۔ حج اصطلاحی تعریف ایش انت کہ یک مردمے کعبۃ اللہ حج کنگ ء کس انت ارادہ کن، ہما مخصوص ایام انت کہ ہما حج ایام انت۔ اور عمرہ کنگ کسے یہ سنت انت، سنت انت لیکن یہ واجب نہیں۔ اور حج ہر مردمہ گو مال بو تو ہما مردمہ اسرا حج کنگ کسے فرض انت۔ نو حج نصاب چی انت، کجا مردمہ اسرا حج کنگ فرض انت؟ تو آئی ایش فقہ کتاباں تہ لکھتا، یک مردمے اگر آئرا ہمیں حج روچے تا، حجانی روچے تا گمائی امینکہ پیسہ آئی ملکیت تا بی بی کہ گمے پیسان آ حج شیدہ کسے مکہ مکرمہ بروت اور بیت، ہمیں درمیان ایشی کرایہ اور تنکہ ہمودا ایشی خرچہ اور ہمیں دوران کی حج خاطر شتا ایشی گس وارانی کچام خرچہ گنے موجود انت، تو ایوڑے مردم اسرا حج فرض بی۔ اور یاد کنیت، یک واری کہ مردم اسرا حج فرض بو، حج فرضیت تا و پد، پدا یہ فرضیت ساقط نہ بی۔ حتیٰ کہ یک مردم اگر آئی سر یک سال حج فرض بو، آئی سستی وجہ یہ سال حج نہ کو، گوشتی آئندہ سال من حج کنین، تو آئندہ سال کہ آتی مردم غریب بو، تو آیا ایشی فرضیت ختم بی یا باقی انت؟ تو فقہاء لکھتا ایشی فرضیت باقی انت۔ چونکہ نماز اگر وقت ختم بو، نماز را نہ ونتے، تو آئی سر قضا فرض انت، فرض نہیں؟ قضا لازمی انت۔ رمضان روچہ اگر نہ داشتے، رمضان ختم بو، تو آئی قضا لازمی انت۔ تو اگر یک مردمی گناہی حج ہمیں ماہ انت، حج ماہ یاد کنیت، شوال انت، ذی قعدہ انت، ذی الحج 12 روچ انت۔ ذی الحج تن 12 روچا، یہ کسی اشہر حج انت۔ تو یہ 2 ماہ و 12 روچا بینت یہ وڑ۔ تو 10 روچ 12 روچا بینت۔ تو یہ کس انت اشہر حج انت۔ ہمیں ماہ انت اگر یک مردمی را امینکہ پیسہ بو کہ روگ و آئیگے کرایہ کچا اور آئرا کس اودے خرچہ اور ہمیں دوران کہ اودا انت آئی گس والانی کچا خرچہ است، تو ایشی سرا حج فرض بو۔ تو ہمیں سارا اگر شت تو ٹھیک انت، اگر نہ شت تو آئی سرا کس انت ہمیں آئی ذمہ داری انت کہ آ کس ضرور برو۔ حتیٰ کہ یہ مردم اگر وفات وقت قریب بو تو ایشی سرا واجب انت کہ وصیت کن، وصیت کن کہ شمنی طرف یک دگہ مردمے برو منی حجا کن، چونکہ منی سرا تو حج فرض بوتا، مگر مت فرض انت حجا را نماز، چونکہ نماز فرض بی، نماز فدیہ وصیت کنگی انت، تو حج خاطر باید انت کہ چے کن؟ وصیت کن۔ اور اگر ابتداء آئی حج نہ کو، پدا آخر کمزور بو، لیکن طریقتی زندگی حجا شت نہ کن، تو آئی سرا واجب انت کہ ہمیں پیسان یک دگہ مردمی را بدن کہ تبرا شمنی طرف کسی حج بدل کن اور بیا۔ تو یہ حج کسی یک وار فرض بو، تو آئی فرضیت پدا کسی ختم نہ بی۔ تو ادا اللہ تعالیٰ فرمانی، واتموا الحج والعمرة للہ، تو حج یک فرضین عملے، عمرہ یک سنتیں کسی عملے۔ لیکن اگر عمرہ آرم یک مردمے شروع کو، شروع کنگا و پد احرام آرا اگر پچ کو، تو آئی سرا ہمیں عمرہ کسی واجب بی۔ چونکہ نفل نماز وانگ و نہ وانگ سر اختیار مردم آرا۔ اگر نفل آرا تا شروع کو، تو شروع کنگا و پد نفل پدا پروشتگے، تو آ چون بی؟ اودا واجب بی۔ سنت مؤکدہ ہمے وڑیں، پیشی میں سنتاں وانے نہ وانے، لازمی نہ، یعنی سنت وانگی قضائی نہیں آوانی۔ یکی اگر سنت را شروع کو پدا پروشتے، تو آئی قضائی چون بی؟ پدا واجب بی۔ تو یہ باوجود کہ سنت انت، لیکن اگر ایشرا پروشت، تو پروشگ وجہ عمرہ چون بی؟ مردم سرا واجب بی۔ نون ادا اللہ تعالیٰ کہ مسئلہ را آورتا، یہ احصار مسئلہ انت۔ یہ مسئلہ کمی وضاحت سر بیان کنیں۔ احصار مسئلہ ایش انت کہ یک مردمے آئی شہ میقات کس انت، شو میقات یا شہ میقات او دے۔ میقات اصل تے دو چیز انت۔ یک کس انت میقات انت، یک حج وقت انت۔ میقات ہما حدود انت کہ آ شہ مکہ مکرمہ کس انت اطرافانی تا مختلف جاگہاں کہ شاد دو دیم کس را گو احرام بغیر داخل بیگ اجازت نہیں۔ بغیر احرام یک مردمے اگر داخل بو، مردم سخت گناہگار بی۔ تو یہ میقات انت۔ اور حج وقت، حج وقت ہمیں روچ کہ حج روچان تا بی۔ یک مردمے شہ میقاتا آ اگر داخل بو، شہ میقاتا دیم احرام بستا یا میقات سرا، میقات اشتات ہمود احرام بست۔ احرام بندگا پد دیمی شت۔ دیمی کہ شت، ایشرا دشمنان نہ اشت۔ دیمان روگ نہ اشتش۔ نوں یہ تو حالت احرام ءِ تہا ایں، اور احرام ءِ حالت ءِ تہا باز انچیں ممنوعات انت کہ سرگ ءَ چیر دیگ جائز نہ ایں، اور کس انت سلائی والا پچے استعمال کنگ اجازت نہ ایں، مودانی کاٹ کنگ اجازت نہ ایں، خوشبو جنگ اجازت نہ ایں، اور خوشبو والا صابون جنگ حتیٰ کہ اجازت نہ ایں۔ اے مچ چیز ممنوع انت۔ تو یہ مردم ءَ را دشمن ءَ داشت دیما روگ نہ لیتی۔ تو یہ چون کن؟ تو ایشی مختلف صورت انت۔ یک ایش انت کہ یک مردم ءَ را دشمن ءَ داشت، آ دیمی شتے نہ کو۔ دومی ایش انت کہ دشمن ءَ آئرا نہ داشت، لیکن یہ مردم انچو بو ہمیدا بیمار بو یا خدا نخواستہ ایکسیڈنٹ بو، ایکسیڈنٹ بیگ ءِ وجہ ہاسپٹل ءَ شت، بجائے کسے تو داج کنگ ءِ وجہ نوں اسپتال ءِ تہ کپتا، یہ نوں ایوڑیں حالت پیش آت۔ نوں احرام ہم ششک بستگے، ششک شت ہم نہ کن، ممنوعات ہم ایشی سر لگتگ انت، تو ایشی سر چون بی؟ تو امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمائنی کہ یہ تمام صورت انت احصار متحقق بی۔ اصل ءِ تہ یہ مسئلہ فقہانی کم اختلاف انت۔ آدگہ امام نزدیک صرف دشمن اگر داشت تو یہ احصار بوت کن، شہ دشمن ءَ بغیر دگہ مرض وغیرہ ایشانی وجہ احصار بوت نہ کن۔ تو امام صاحب من شما قولا بیان کنی، امام صاحب نزدیک چاہے آ بیمار بو، ایکسیڈنٹ بو، یا کس دگہ انچیں بیماری بوتے دیما شتے نہ کو۔ نون ایش لوٹی کہ متی احرام ءَ کسے پچ کنی، تو آئی طریقہ چے انت؟ تو آئی طریقہ ہمیش انت کہ یہ مردم باید انت کہ یک ہدیے دیم دن۔ ہدیے مطلب ہمیش انت کہ یک بزے را شمیدہ دیم دن حدود حرم ءِ تہا، حدود حرم ءِ تہا یک مردم یار کشی، کشت کشگ ءَ پد کسے ایشی وتی احرام ءَ پچ کن، لہذا ممنوعات احرام چی چون بوتگ؟ ختم بوتگ۔ ممنوعات احرام کہ ختم بوتگ، عمرہ تو پرشت ایشی، تو ہمیں عمرہ قضائی ایشی سرا واجب بی۔ قضائی چون بی؟ ایشی سرا واجب بی۔ لیکن تنکہ ایشی ہما ہدیہ را اودا نہ کشتا، تمام وقتا ایشی کسنتے احرام پچ نہ بی۔ ہدی رو ہمود سر بی اور یہ گپا ہم یاد کنیت کہ ہدی کہ روگا ایں، یہ ہدی را کجا کشگ لازمی؟ حدود حرم ءِ تہا۔ اگر حدود حرم ءِ تہا ہم کشگ نہ بو تو ہم یہ نہ بی۔ یہ نہیں کہ چی اودا بز گران من پاکستان شی پڑی ڈالبندین یکی گرین کشی نہ میدا۔ یہ جائز نہیں۔ ہمودا کسم گیتے، ہمودا گیتے، ہمودا کشیتے، کشگ ءَ پد یا ہمودا ایسار بو، مثلاً دیما شتا نہ کن، چی ہمو ڈالبندین بزے بگیت کشت گڑا نی موتی احرام پچ کنی۔ یہ وڑا نہ بی، صحیح نہیں، ہمودا کشگ انت ایرا۔ تو ہمودا گیتے، ہمودا کشیتے، اصل ءِ تہا یہ وڑا بی کہ باز پیش مردمان شمید پوت ہدیہ بو۔ تو یہ صلح حدیبیہ موقع کہ اللہ رسول شتا تو ہدیہ گون ات، ہدیہ جانور وت گون ات ایشانا۔ اگر شمید پسی برگ بی، شمید بگیری بارے ہمودا کش، یہ جائز انت۔ لیکن شدا نیلن، جہاز والا نیلن شدا۔ تو ہمودا کشگی آئرا حدود حرم ءِ تہا کشگی۔ البتہ یہ مسئلہ ءِ تہا کمی احناف درمیان ہم اختلاف انت کہ بزارا کشت، کشگ ءَ پد کوٹ کنت اترا یا اترا احرام ءَ پچ کنت، تو ہر دو جائز انت۔ یا اترا کوٹ کو پدا احرام ءَ پچ کو ہم جائز انت، یا اترا احرام ءَ پچ کو بغیر کوٹ کنگ ءَ، یعنی کوٹ کنگ لازم نہیں۔ مفتاوی طرفین قول شاید ہمیش انت کہ ہمیش نہ طرفین قول کہ کوٹ کنگ لازمی نہ انت دا۔ یعنی آ ہدی کہ کشگ پچ قرآن تہ صرف ایش انت کہ ہدی اللہ تعالی فرمائے، "ولا تحلقوا رؤوسکم"، تنکہ ہدی زبان بارے بوتا رؤوسا حلق مکنیت۔ لیکن ہدی کہ سبب بو آ احرام ختم بو، پدا کسے رؤوسا حلق کرت کنتا۔ تو ہمیں ہدی کہ سبب بو آ احرام پچ بو، احرام کہ پچ بو پدا آئندہ بیا شی چیو بیاری، قضائی بیاری۔ اے مسئلہ کسے احصار ہے گن، فقہ کتاب کہ باب الاحصار است، تو آ ہمیش انت۔ خلاصہ مسئلہ ہمیش انت کہ یک مردمے احرام ءِ حالت ءِ تہ میقات ءَ دیم احرام ءَ بست یا بہ میقات ءَ احرام ءَ بست، پدا کعبۃ اللہ ءِ طرف ءَ روگ ءَ عمرہ ءِ خاطرا یا حج ءِ خاطرا، درمیان ءَ ایشی روکگ بو، دشمن آئرا نیلی، حکومت یا آئرا نیلی، یا انچیں بیماری وجہ ایکسیڈنٹ بو، اسپتال شت کپتا اودا، تو اے وقت ءَ اگر احرام پچ کنگ ءَ لوٹی، طریقہ ہمیش کہ اودا یک بزے بکشی، تو ایشی وتی احرام ءَ کسے پچ کرت کنتے۔ اچھا، اتنے دبو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ واتموا الحج والعمرۃ للہ، اور حج اور عمرہ پورا کن اللہ تعالی خاطرا۔ فإن احصرتم، اگر شمارا دارگ بو بوجہ دشمن یا مرض وجہ، فما استیسر من الہدی، تو ہما چیز شمے خاطرا آسان بی ہدی، تو ہمائر دیم دیتا رب کش، یکی کشی مودا۔ ولا تحلقوا رؤوسکم حتی یبلغ الہدی محلہ، اور وتی سرک فوراً کوٹ مکنیت، حتی یبلغ الہدی محلہ، حتی کہ ہدی سر بی محلہ، وتی محل الذبح، وتی ذبح کنگ محل سر بی، یعنی حرم تا داخل بی۔ فمن کان منکم مریضا او به اذی من الرأس ففدیة من صیام او صدقة او نسک فاذا امنتم۔ اے دگہ مسئلہ اے۔ اے مسئلہ ایش انت کہ یک مردمے اگر آ احرام ءِ حالت ءِ تہا ایں، احرام ءِ حالت ءِ تہا ممنوعات احرام جائز نہ انت۔ ممنوعات احرام مطلب ایش انت کہ یک مردمے احرام ءِ حالت ءِ تہا آئی خاطر سلائی والا پچ جائز نہ انت، آئی خاطر کسی انت خوشبو جنگ جائز نہ انت، وتی مودان کوٹ کنگ جائز نہ انت، بروتاں ریشان گونڈ کنگی مچ ممنوع بیں پر آئی خاطرا۔ نون یک مردمے اگر شمے ممنوعات احرامان یکے را آئرا خامخا کنگی بو، مطلب ایش انت کہ آئرا اگر عذرے پیش آت، تو عذر وجہ چون کنگی انت؟ تو اللہ تعالی فرمائنی کہ آئرا فدیہ دئیگی انت۔ عذر مطلب ایشی کہ یک مردمے مثلاً آئی مود ٹو انگ، مود آئی کسن ٹو اتنگ، نون آئی سرگ کسے سرگ تئی بوڑ آت۔ بوڑ زانیت نا؟ بوڑ، بوڑ شنتے نا؟ بوڑ آت۔ نون ممنوعات احرام ہمیش کہ سرگ کوٹ کنگ جائز نہ انت۔ نون اشی سرگ سرا انچو بوڑ آتگ، سرگ اشی چہ نیلن وار سرگ آشکی آرانی دیم سر بوڑ اشی گردگ آیاں۔ نون اے حیران انت۔ اگر سرگ من کوٹ کنیں تو ہم جائز نہ انت۔ اور اگر سرگ کوٹ من کنیں بوڑ بنا نیلن، گڑ من چون کنیں؟ اصل تہ ایشی خاطر ایک حدیثے کئے۔ حدیث کہ ایک صحابی اتت، اللہ رسول کسیں شہید گوزگ ات، احرام حالت تا۔ تو آئی سرگ تا ہمینکہ بوڑ آئیگا اتن کہ آئی دیمے سرا کسیں رچگا اتن۔ تو اللہ رسول آئرا سوج کو، اتؤذیک عوامک، تی لولوک ترا تکلیف دئیگا ایں؟ آئی گوئے اللہ رسول آں تکلیف دئیگا ایں۔ تو اللہ رسول آئرا حکم دا کہ اے حکم مات کہ تو تی سرگ کوٹ کن لیکن فدیہ بدے۔ لہذا اگر یک عذر وجہ یک مردم اگر یک ممنوع ارتکاب رکو، سیکا من عذر گوشگا ہوں، بغیر عذر اگر کرتی تو آئی سر دم واجب بیا، ٹوئی خیرات کنگی آئرا۔ یک عذر بو، عذر وجہ اگر آئی کسی یک ممنوع ارتکاب رکو تو آئرا کسی چی دئیگی؟ فدیہ دئیگی۔ فدیہ چی؟ فدیہ ایشن کیا تو روچگ داری، روچگ داری، روچگ اگر داشت چنگ روچگ داری، سئے روچگ داری، سئے روچگ داری۔ دومی ایشن کہ یا تو صدقہ کن۔ صدقہ یہ مطلب ایشن کہ یعنی 2 سیر، 2 سیر شش مسکین را کسن دنت۔ شش مسکین را صدقۃ الفطر مقدار را کسن صدقہ بدنت۔ یہ ہم جائز ہے۔ دو، سیمی ایشن کہ او نسک یا ایشن کہ یک آئی چی ویب کنت، بوزی بکشی۔ چی بکشی؟ بوزی بکشی۔ شے سیاں تا آئرا اختیار ہیں۔ آئی مرضی کہ سئے روچگ داری یا شش مسکین را ہر یکی را صدقۃ الفطر مقدار گلا دن، یہ ہم جائز ہیں، یہ ہم جائز ہیں کہ آئی قیمت دن اور یہ ہم جائز ہیں کہ یک بوزی بکشی۔ یہ فدیہ ہر سیاں تا آئرا چین اختیار ہیں۔ لیکن یہ ہما وقتا کہ اگر آئی ممنوع ارتکاب را چی وجہ کرتے؟ عذری۔ اگر بلا عذر کرتے، ہچ عذر نے، سرگ تے بوڑ نے آئی، انچ سرگ ار کوٹی کو، تو آئرا یک بوزی کشگی گڑا وقت تا۔ آ وقت اختیار نے، نہ آئرا روچگ اختیار ہیں، نہ آئرا شش مسکین طعام ہیں، بلکہ آئرا چی کشگی؟ بوزی کشگی۔ اے مسئلہ ہمیں آیا گئے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فمن کان منکم مریضا، اگر ششما یکین چین بو کہ مریض ات، او به اذی من رأسه، یا آئی سرگ تا آئرا تکلیف بو یک زخمی وجہ، تو آئی اگر یک ممنوعی ارتکاب کو یا سرگ آئی درد کو، تو ففدیۃ من صیام، تو آئرا فدیہ دیگی۔ فدیہ بیان چی؟ من بیانیہ ہیں۔ صیام یا روچگ داری، اگر روچگ داری تو چینکہ روچگ داری؟ سئے روچگ داری۔ او صدقۃ یا صدقہ دن، صدقہ چینکہ مسکین دن؟ شش مسکین را۔ او نسک یا کم یا ایشن کہ یک بز وغیرہ کشی ہم جائز ہیں۔ فاذا امنتم، ہر وقت کہ شما امن تے بوتو، یعنی شما کہ دیما شت کو، ایش تعلق شما ما قبل عسرتم آئیں کہ شما را امن رس۔ فمن تمتع بالعمرۃ الی الحج، ہر کسی کہ تمتع کو عمرہ بہ حجا، یہ دیگہ مسئلہ ہے۔ من شما گو ہر دو آیت اوپر ایک مسئلہ آئے گا ادا۔ یہ کسی حج سئے قسم ہیں، یکی حج تمتع، یکی حج قران اور یکی حج افراد۔ حج افراد ایشی رشن کہ یک مردمی صرف رو حج احرام بندی، صرف حج کن، ایشی را حج افراد شن۔ دومی حج تمتع، حج تمتع ہمیشن کہ یک مردمی رو شہ میقات کہ احرام بندی صرف اور صرف عمرہ نیت کن۔ عمرہ کی نیت تر کرتے رو تی عمرہ کن۔ عمرہ را کرتے، عمرہ کہ فارغ بو، فارغ بیگا پد تنکہ ایام حج نیاتگن، تما روچا کس ہمودا حلال ہیں، طواف کن، نماز کن، تمودا ایام حج کہ آتن دوارہ کئے میقاتا۔ میقات کئے دوارہ کسن تے آ شما دا احرام بندی، یہ آئی حج احرام ہیں۔ تو حج خاطر جدائیں احرامی بستے اور عمرہ خاطر جدائیں احرام بستے۔ ایشی چی گوشن؟ حج تمتع گوشن۔ اور یک حج قرانی، حج قرانی ایشن کہ یک مردمی شہ میقاتا حج و عمرہ ہر دکان یک جاگہ نیت بندی۔ یعنی ہما میقات سر بو، نیت کہ اللہم انی ارید الحج والعمرۃ فیسرہما لی وتقبلہما منی، کہ اے اللہ منی حج و عمرہ ہر دکانی کسن چے نیت ہیں۔ تو ایشی را قران شن۔ تو ایشی حال ایشن کہ قران والا رو دا عمرہ کو، عمرہ پد یہ فارغ نہ بی، عمرہ پد حلال نہ بی، بلکہ احرام حالت تا ممنوعات تمام است ممنوعات، تنکہ حج روچ کہ آتن، اما حج روچان ترا وتی حجا پورا کن، حجا را کہ پورا کو، نون آئی شہ احرام چون بو فارغ بو۔ نون اے مسئلہ یاد کنیت کہ اما کہ آفاقی ہیں کہ آوان رہائش شہ مکہ مکرمہ ڈن ہیں، پریشانی خاطر ہر سے قسم حج جائز ہیں، افراد ہم جائز ہیں، تمتع ہم جائز ہیں اور قران ہم جائز ہیں۔ لیکن اما مردمی کہ مکہ تہا رہائش کنگا ہیں، آوان خاطر افراد جائز ہیں، لیکن تمتع و قران جائز نہ ہیں۔ تمتع و قران مطلب چی؟ کہ حج و عمرہ یک سفر تا کنگا ہیں۔ حج و عمرہ یک سفرے۔ تو ڈن مردمانی خاطر چونکہ حج خاطر جدا سفرے کن، عمرہ خاطر جدا سفرے، مشقت، مشقت نہ ایں، مشقت ایں، لیکن ہما کہ مکہ تہا ایں، آوانی خاطر حج و عمرہ سفر جدا کنگ مگہ مشکل ایں، مشکل نہ ایں، تو پر آوانی خاطر تمتع ہم جائز نہ ایں، پر آوانی خاطر قران ہم جائز نہ ایں۔ تو آفاقی خاطر تمتع قران جائز ایں، لیکن کسے ہما کہ مکہ مقیم ایں، آئی خاطر جائز نہ ایں۔ آئی خاطر ایشنگ صرف اور صرف افراد کرتا کن۔ آ اگر عمرہ کنگ بلوٹی تو عمرہ دگہ ماہے تا باید بے عمرہ بکن، لیکن اے ٹیمے تا کسے عمرہ باید آ مکنن، صرف حج کرتا کنن۔ نون ہمے مردمے کہ آئی تمتع کو یا ایشی کسن قران کو، تو تمتع اور قران والا خاطرہ واجب ایں کہ یک بزے کشن، یک قربانی بکنن۔ لیکن یاد کنت، اے قربانی شہ عید قربانی علاوہ ایں۔ اگر اے مردم صاحب نصاب ایں، عید قربانی جدا ہمے دپ کشی، ہمے دپ کشگ بی، لیکن وقت کہ حجا شتا اودا یک دگہ قربانی کشی اودا۔ آ ایشی چین دم شکر ایں۔ دم شکر مطلب ایش ایں کہ اللہ تعالی آئرا چینکہ عمل یک جاگہ توفیق دئیگا ایں۔ دو عمل ایں۔ تو ایشی شکریہ ایں، تو ایش ایں کہ آ یک چیز بکشی، یک بزے بکشی۔ ہمود بگیتے اور ہمود قسم کشیتے۔ اے ہما مردمے کہ یک سفر تا حج و عمرہ کنگا ایں۔ چاہے درمیان فاصلہ بی، چونکہ تمتع تا، یا ایش ایں کہ درمیان ہم احرام تہا ایں، احرام حالت تہا ایں، چونکہ چے بتائیں حج قران تہا ایں۔ تو حج قران اور تمتع آفاقی خاطر، افراد ہم آفاقی خاطر بوت کن، لیکن ہما کہ مکہ مقیمی آ صرف اور صرف حج افراد کرتا کنن۔ البتہ یک دگہ مسئلہ ہم بیان بیگا ایں۔ آئی ایش ایں کہ یک مردم ایشی شت غریب مردم ایتگ۔ انچیں غریب مردم روان نہ، امیر مردم کس نہ روان کہ غریب مردم کس روان۔ مستونگ یک زالبول ایتگ، آئی کس توت مچک، توت زانے، توت اس مستونگ باز۔ تو ہمے توتانی کسن کپتا، ہمیشانی مچ کو، گونی تا جمع کو، اے توتانی بہا کرتا، حجا شت۔ چینکسیں سیٹیں مردم ان کسن لکھ پتی، کروڑ پتی ان، اے توت زیادہ 300 روپیہ یک گونی پرائی برو، شمیشان کسن شت حج خاطرا۔ تو بی نہ اے وڑ، تو غریبی مردمی شت او حجا۔ آد حج تو نصیب بو، لیکن او دا بیچارہ پیسہ نہیں کہ بز بگریں۔ ظاہر ایں کہ بز باز گران ایں، نو آ او دا کسن 500 ریال کجا، 500 ریال دا باریں کہ 48، 49 ہزار بی۔ تو اینکہ پیسہ آئرا نی، نو شاشکا تمتع کرتا، شیشکا کسی آدی واجبیں چیزے، نون گڑا چون کن؟ تو آئی خاطر ہم اللہ تعالی یک راہ در کرتا۔ آئی خاطر راہ ایش ایں کہ اے غریب اگر گون تا نے، تو تا 10 رو روچک دار، تی 10 رو روچک تی ہما بزے جاگہ ایں۔ آ 10 روچ چون ایں؟ 10 روچ ایش ایں کہ شہ حجے روچا، یعنی شہ یوم النحر و دیم، شہ یوم النحر و دیم، 7 و 8 و 9، 7، 8، 9، یہ ذوالحجہ سہ رو ایش ایں، سہ رو ہمود بدار۔ چینکہ پش کپت دگہ؟ ہفت پش کپت۔ ہفتا شہ حجے روچا نو پد بدار، تی مرضی کہ شہ حجے روچا نو پد اگا ہمود بوتے داشت ہم جائز ایں، اور تی مرضی پاکستان بیا بدارش ہم جائز ایں۔ تو یہ 10 روچے و جاگہ بیں، یہ ہما حج جاگہ بیں کہ او چی کرتے نہ کرتے، چہ غریبی وجہ اگر حج کرتے نہ کو۔ لیکن اگر روچگ ہم نہ داشت، ہما سئیں روچانا، تو پدا آئی سرا آدی واجب بی گڑا۔ یعنی آ سئے روچے ضروری کہ ہمود بین اور شاہی دیم بین۔ اگر کوتاہی وجہ سئے رو داشت نہ کو، تو عیدا پد دار و پدا گڑا کافی نہ، پدا ہر حالت تائر گڑا ہدی کنگی، چاہے وام کن، چاہے شام کن، آئر ہدی کنگی۔ لیکن اگر سئے رو مالہ کرتے اور چونکہ عید ہے تو سئے روچ پدم روچک ممنوع حرام ہے، سئے رو شود و پد ہفت رو دگہ بداری، ہمود آئی مرضی بداری یا اد بداری، یہ آیت ہمیں مسئلہ کسے بیان بہ گئے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فإذا أمنتم فمن تمتع بالعمرة إلى الحج، ہر کسی کہ فائدہ زو بالحج إلى العمرة، بالعمرة إلى الحج، حجار کو عمرہ وارے کو تمتع کو، تو فما استيسر من الهدي، تو ہما چیزی پرے خاطر آسان بی ہدی ہمائے رب دنگ۔ فمن لم يجد، لیکن اگر ایک مردم یا باوجہ غریبی یا ادا آئر طاقت نہ آتک، تو فصيام ثلاثة أيام في الحج، تو سئے رو روچک داری فی الحج من حج روچائن تا، یعنی 7، 8، 9، سئے رو، 10 روچ دوران روچک۔ وسبعة إذا رجعتم، ہفت رو قدیم داری، إذا رجعتم إلى بلدكم أو كنتم في مكة۔ شمئے مرضی کہ مکہ تہ بوت یا إلى بلدكم، ادا تو داشتم جائز ایں۔ تلك عشرة كاملة، یہ چین کرو بوت مچا؟ 10 رو۔ ذلك لمن لم يكن أهله حاضر المسجد الحرام، یہ تمتع ہما مردم خاطر جائز ایں کہ آئی گس والا اہل آئی حاضر المسجد الحرام، مسجد الحرام یعنی مکہ تا نہ ایں، لیکن مکی خاطر تمتع جائز نہ ایں، آفاقی خاطر جائز ایں۔ واتقوا الله، لیکن نسخہ عمل ایش ایں کہ واتقوا الله، شہ اللہ تعالی کسے ترست، واعلموا أن الله شديد العقاب، خوب زانت کہ اللہ تعالی سخت عذاب دوگیں۔ ہر کسی اللہ تعالی مخالفت نہ کن، اللہ تعالی آئرا کسے تے سخت عذاب دن۔ الحج أشهر معلومات، اور حج شہر آوائی ماہ معلوم انت، اشہر حج آ سئے ماہ انت، دو ماہ انت، اور سیمی ماہ، دو ماہ ذی القعدہ، ذی الحج اور شوال، ذی القعدہ، ذی الحج 12 روچ، دو ماہ اور 12 روچ انت، اشی ماہ معلوم انت۔ فمن فرض فيهن الحج فلا رفث، ہر مردم اسرا کہ حج فرض بو، تو حجا شت، تو بایدیں کہ حج وقتا انچیں حالتی بیائی کہ فلا رفث، آ اودا کہ استیں گوں وتی زالبولا جماع گپ یا ہما بے حجاب بیگ گپ مجن۔ اصل تہا مفسرین کرام لکھتا پیش زمانہ کہ مردم حجا شتن، تو یہ تیز رفتاریں گاڑی و جہاز و یہ ٹرین نہ اتن۔ تو مردم کسیں پنداں شتن یا ایشن کہ مردم ارے سرا اسپی ہر چیزی کہ آئی دستا کپتیں، تو باز ٹوئیں وقتے لگت۔ حتیٰ کہ یک مردمے شہ میقاتا کہ بتن حدود حرم ءَ شت، تو یعنی شہ جدہ بہ مکہ کہ شتیں، نوں شہ جدہ بہ مکہ مردم ءَ را کسیں تے 4 گھنٹہ، 5 گھنٹہ لگی کوچانی تہا، تو آ وقتا مردم ءَ را 10 روچ لگت، 10 روچ، 12 رو، 20 رو مردم ءَ را لگت۔ ظاہر انت کہ یک مردمے، جوانیں مردمے آ روگ ءَ انت، آئی جنین ہم گونی یک جاگہ روگ ءَ انت، تو بوت کن کہ احرام ءِ حالت ءِ تہا گوں وتی جنین ءَ انچیں کسیں تے بے حجابی ءِ گپے بجن، تو ہمے خاطرا اللہ تعالیٰ کسیں منع کو۔ منع کرتے کہ ہر وقت تہ احرام ءَ را بست، احرام ءِ بندگ ءَ پد ایوڑیں گپ مجنے۔ ولا فسوق، اور کسیں گناہ مکن۔ ظاہر کہ حج ءِ وقت ءَ رش بی، یک مردمے دومی ءَ کسیں لگی، آ مردم ءِ سامان ءَ کپنگ، آئی سامان ضائع بہ، ایوڑیں چیز بی، لہذا اود کسیں برداشت کن، جھگڑا مکن کسا۔ ولا جدال فی الحج ولا فسوق، یک قسم کسیں گناہ ہم مکن۔ گناہ تو انچا ہم حرام ناجائز ہیں، خاص کر یہ احرام ءِ حالت تہا گناہ تو باز ٹوئیں چیزے، چونکہ بدنظری کنگ، یہ باز ٹوئیں گناہ ءِ حالت تہا۔ ولا جدال، احرام ءِ حالت تہا، ولا جدال، اور جھگڑا مکن، حاجی یکے آدگر گوں جنگ مکنن، جھگڑا مکنن۔ وما تفعلوا من خیر یعلمه الله، ہر نیکیں عملے کہ شما کنیت، اللہ تعالیٰ آئی رضا۔ وتزودوا فإن خیر الزاد التقوی۔ یمن والانی بارہ بخاری شریف ءِ حدیث انت کہ اہل یمن ءَ اترائے گو نحن متوکلون، کہ اما اللہ ءِ سرا بھروسہ کنن۔ حج ءِ خاطرا شتن تو ایشاں پوت توشہ نہ بشدہ۔ گوشتے بس اما اللہ ءِ سرا بھروسہ کنن۔ اودا کہ شت چیز اش نہ ات تو شہ مردم پنڈگ ءَ شروع شکو۔ شیشی بلوٹ، شی حاجی گو اقبل عبورا کا، آئرا بوتی فلان چیز اب دے، آئرا بوتی کس چٹائی اب دے، من سرے نندی، اے وڑے شکو۔ تو اللہ تعالیٰ فرمائنتی اے کارا مکنیت۔ توکل مطلب یہ نہیں کہ پوت نام مزو جیبے تہ پیسہ ایر مکن، گمنا اللہ ءِ سرا بھروسہ ہیں۔ توکل مطلب ایش ہیں اسباب اختیار کن، اللہ تعالیٰ ءِ سرا بھروسہ کن۔ تو اللہ تعالیٰ فرمائنت، وتزودوا، تو اے اہل یمن و نحن متوکلون، سامان شہ نبو، او دا کسی شادگا حاجی پنڈے تے شودا۔ تو فرمائنت یہ طریقہ مکنیت۔ وتزودوا، اور شما پہ توشہ برت، فإن خیر الزاد التقوی، بہترین توشہ کس تقوی توشہ کہ آئے شما کار تمی سے حاصل کنیت۔ واتقون یا اولی الالباب، شما ترس عقل مندان۔ لیس علیکم جناح ان تبتغوا فضلا من ربکم۔ یہ دیگہ مسئلہ ہے۔ آ ایش انت کہ یک مردمے اگر حج ءِ خاطر برو، نون ہمے حج ءِ دوران ءَ اودا گوں ایشی انچیں سامان بیان، تو ایشی وتی حج ءَ را ہم کو، سیل کو کہ یک بازار لگتا مردم رش انت، تو ایش لوٹی کہ من وتی سامان بہا کنین۔ آیا خرید و فروخت کن، تو خرید و فروخت ءِ وجہ سوال ایش انت کہ یہ حج خراب بی یا نہ بی؟ تو آئی جواب ایش انت کہ یک مردمے ہمائیں کہ آ شمد آئی نیت ہمیش انت کہ مرین اودا، چونکہ مکہ مکرمہ خوب رش لگی، ٹائٹ من موقع رسی، مرین ہمودا کہ اسنت چیز بائے کنی، سور بائے کنی، موبائل بائے کنی، پاکستان چیز تو ارزان ہیں، اودا چیز تو گران ہیں، مرین ہمودا کہ اسنت ہمیں چیزاں بائے کنی۔ یا یک حکیمے رو، شی مرین اودا پکی ہم بائے کنی ہمودا، تو آئی کسے ابتداء نیت ہمیش اتت، یک حکیمے تت، آئرا یکے سوج کو میں قاضی صاحب کہ تا چو ہر سال پچے حج ءَ روئے؟ آئی کو گوشتی من شمے حکیمی ان کسے پیسہ دیا، حیدرآباد حکیمے تت۔ شی شمے حکیمی پیسہ دارے۔ اور آئی کو من ودری عربانی من علاج ءَ کنین۔ عرب شما مین کا خوشن، پمن خاطر اقامہ جوڑ کنگا انت مودا۔ تو یک مردم نیت دی ہمیش انت کہ مرین اودا حج ءَ ادا، اودا وتی ہمیں دوائی ہم بائے کنی، ظاہر ہے کہ عرب نہ اودا ریال ادا ہم۔ تو یک مردم نیت ہمیش انت۔ تو یہ کسے سخت ممنوع، اوڑے مردم کے سخت گناہگار بی۔ اگرچہ ایشرا کسے حج ءِ ثواب، حج ایشی بی، لیکن اے وتی ثواب ءَ ایشی مطمع نظر کہ دنیا انت، چیشی کسے منع آتا، اے وڑیں باید کار مکن۔ دومی ایش انت کہ یک مردم مطمع نظر حج انت، حج ءِ خاطر ءَ رو، لیکن او دشت آ انچیں موقع رست کہ مردم سوچ کو کہ وتی چیزا بائے کنے، شیا من بائے کنینی۔ اگر ایشی با کش، با کنگ وجہ گناہگار بی یا نہ بی، تو اللہ تعالیٰ فرمانی، لیس علیکم جناح، یہ شمے خاطر کسی گناہ نہیں۔ مردم شمد نیت کسی مہ بی کہ مری او دا پکی بائے کنی۔ شاور سرے نیت مہ بی۔ اگر او دا حج ءِ خاطر شت، اگر انچیں موقع رست، تو اڑیں کاری کرتے تو یہ تو جائز ہیں۔ یا یک مردم او دا شت، خرید و فروخت کو، چونکہ او دا چیز رسی، مختلف چیز رسی، شمو دا اگر چیزے گتے، تو ایشی کسے اجازت ہیں۔ لیکن یہ نہیں کہ یک مردم رو، آ مردم طواف کنگا ہیں، نفل وانگا ہیں، ایش سے کہ مدینہ منورہ شڑ کسے مارکیٹ تے گردگا ہے، او دا انچیں مارکیٹ ہم مردم در میں شرے۔ چیر استے کہ شیشہ کے چیر درا بی کہ مردم گردگا ہیں، انچیں مارکیٹ ہیں۔ تو یہ مطلب نہیں چڑ مارکیٹ تے مدینہ منورہ ءَ گردی یا مکہ مکرمہ ءَ تک اسنت چڑ داؤد، اما شی بن داؤد مود گردی۔ مطلب ایش کہ حج ءِ خاطر روئے، او دیا اوقاتاں غنیمت سمجھ گوں کثرت عبادت کن، نفل کن، یک نفل وانے، یک فرض وانے، لکھ جاگہ کسے ترا چونے ٹوئیں کسے ثوابے، یا چڑ ہوٹل تک وقتا اے سی چیر، اودا اے سی بجلی چہ نہ رونت اودا، اودا اوقاتاں غنیمت سمجھت۔ تو مطلب ایش انت کسے اگر ایوڑی خرید و فروخت کرتے تو یہ کسے ممنوع نہیں۔ لیس علیکم جناح ان تبتغوا فضلا من ربکم، شمئے خاطر اچی گناہ نہیں کہ تبتغوا فضلا من ربکم، کہ اللہ تعالی رزق فضل طلب کرے۔ فاذا افضتم من عرفات فاذکروا اللہ عند المشعر الحرام، ہر وقت کہ شما شہ عرفات کہ واپس آتو تو مشعر الحرام مزدلفہ نزدیکا اللہ تعالی را یاد کنیت۔ واذکروہ کما ہداکم، اللہ تعالی را انچو یاد کن چو کہ اللہ تعالی شما ہدایت کرتا، شما رہنمائی ار کرتا گے۔ وان کنتم من قبلہ لمن الضالین، شتو دیم شما تا تو شہ گمراہیان۔ ثم افیضوا من حیث افاض الناس، پدا شما ہم واپس بیت اے قریش، اے قریش ار خاص خطابیں۔ من حیث افاض الناس، شما جگہ کہ مردم واپس بیان۔ واستغفروا اللہ، شہ کونیں رسومات استغفار کنیت۔ ان اللہ غفور رحیم، اللہ تعالی بخشوک اور مہربانی۔ یہ آیت مطلب سمجھت۔ آیت مطلب ایش انت کہ ہمے مردم کہ حج ءِ خاطر آیا، توجہ کرنا، ہمے مردم کہ حج ءِ خاطر روان، تو ہر وقت کہ 9 تاریخ بی، 9 تاریخ ءَ یہ شہ زوال ءَ پد گرے تن کہ سنت شام نماز ءَ پد، یہ بلکہ تن صبح صادق ءَ، اے وقت عرفات ءِ گین، یعنی عرفات ءَ یک مردم اودا برو۔ اگر یک مردم نہ شت عرفات ءَ تو عرفات ءِ اوشتگ چونکہ چی فرض واجب ہے، حج ءِ یک رکن بلکہ۔ تو یک مردم اگر عرفات ءَ نہ شت تو آئی حج نہ بی۔ اگر شت اودا دگہ چیز نہ کن، چو یک چکر جت، گاڑی ار ٹرن دات، شہ عرفات تم آئی عرفات چون بو؟ بوت۔ من اشکتا شی اودا می مردم کہ یہ روشن تا بیہوش بے، بیمار بے، تو عرفات کی روچ بی، اگر عرفات مگن تو آئی حج نہ بی، تو ایمبولینس تا بیہوش یک چکر دینت شمودا ما عرفات بی وڑا۔ تو عرفات کسے روگ ضروری انت، چاہے مردم بیہوش انت، چاہے ہوش حالت انت۔ اودا رو مردم کسے دعا کنن۔ تن مغرب ہمودا بیگی، مغرب کی بو غروب او پد ایشو قائم مزدلفہ۔ نو مزدلفہ کہ آتن، ہمے درمیان مغرب وقت کئے، تو مغرب نماز وانگی نہیں، مغرب نماز وانگی نہیں، عشاء وقت داخل بی دک سر بوتن۔ عشاء وقت دا مغرب و عشاء ہر دو کے نماز یک جاگہ کنگی۔ عشاء وقت دا مغرب قضائی، مغرب اور عشاء یک جاگہ وانگی۔ اور اودا کہ عرفات تائیں، عرفات تا اودا کسے خطبہ بی، امام اودا نماز دن، اودا پیشی میں اور دیگر نماز پیشی میں وقت تائیں کنن۔ عام جمع کنن، ادا ہم جمع کنن۔ لیکن شما کتاباں تا ونتا، پیشی میں نماز کی گو دیگر، دیگر گو پیشی میں اوار کن، آیا چی جمع تقدیم، جمع تقدیم۔ اور مغرب نماز کی بھی عشاء طرف کارن، ایشی چی جمع تاخیر شنتے۔ آ جمع تقدیم، یہ جمع تاخیر ہیں۔ جمع سوری دیگر چیز یا مریض خاطر تا۔ تو یہ کسی آ جمع تقدیم، یہ جمع تاخیر ہیں۔ تو اودا، لیکن آئی خاطر شرط ہیں کہ پیشی میں نماز دیگر نماز وقت پیشی میں وقت دیگر ہما مردم ونت کن کہ وہ امام اوار نماز بوانی۔ امام مطلب کو ٹوئین امام، وہ نہیں کہ وہ خیمہ تے امام، گناہی نہ بیت۔ ٹوئین امام اوار نماز بوانی تو گڑا وہ جمع تقدیم بوتا کن۔ اگر تنہا وانتی پیشی میرا تو پیشی بوتی وقت، دیگر ہوتی وقت تای بی۔ لیکن مغرب نماز چاہے تنہا وانی، چاہے وہ جماعت تا وانی، ایشر تاخیر کرگ واجب ہیں۔ بلکہ تاخیر کنتے کجا برو بوانی تی مزدلفہ کی سر بو، عشاء اور مغرب چون کن جمع کن۔ نون ادے ایک دیگہ چیزی اللہ تعالی بیان فرمائیں۔ یہ قریش حالا گوش دارے۔ قریش چون کو؟ قریش اترا کس باز مغرور اتن، ایشان گو کہ اما کعبۃ اللہ کس مجاورن، کعبۃ اللہ اما ہمسائگن، چونکہ عرفات شہ حدود حرم ڈن نائیں، اما عرفات نہ رون۔ اما عرفات کتا مزدلفہ رو، مزدلفہ اما اوشتن، شما بریت عرفات کن بیات، اما عرفات کس نیاین، اما قریش نہیں خاطرہ۔ تو اللہ تعالی فرمائے نہ، یہ وڑ ما کریت۔ قریش یا غیر قریش، مچن کسی عرفات روگی، ثم افیضوا من حیث افاض الناس، یہ مطلب ہیں کہ شمود شما رجوع کنگی کہ مردم رجوع کنگا ہیں۔ یعنی یک عرفات بریت، شہ عرفات شما را کسی چیئے کنگی، واپس آئیگی۔ فرمائے ثم افیضوا من حیث افاض الناس۔ افیضوا، شما واپس بے شما جا کہ مردم واپس بوتن، واستغفروا اللہ، شہ کونیں رسومات توبہ کنیت، ان اللہ غفور رحیم، اللہ تعالی بخشوک اور مہربانی۔ فاذا قضیتم مناسککم، ہر وقت کہ شما وتی مناسک احکام جنا ادا کو، فاذکروا اللہ کذکرکم آباءکم، اللہ تعالی را انچو یاد کنیت چو کہ شما وتی پسانا یاد کو، او اشد ذکرا، ایشی زیادہ۔ فمن الناس من یقول، یہ آیت مطلب ایش انت کہ ہر وقت کہ ہمیں حج احکامات کہ ادا بوتن، حج احکامات ادا کنگا پد یہ منا ایتا حاجی نشتن، زمانہ جاہلیت ء حاجی ء نشت، ہمے تہ مردمانی مجلس ء لگت۔ تو مجلس ء چی و بیان بو؟ مجلس ء تہ بیان بو، آئی ء گو گوشتی منی پس ایوڑیں بہادرے بوتا، آئی گو منی پیرک انچیں بہادرے بوتا کہ پنچ مردم ء را جتگے، آئی گو منی پیرک انچیں بہادرے بوتا، اشتر سلاہ ایوک ء جتگے، آئی گو منی پیرک ایوڑینے بوتا۔ تو ایشاں وتی پیرکانی کسے صفت تارا کو، آئی گو منی پیرک ایوڑ بوتا، آئی گو منی پیرک ایوڑ بوتا۔ تو اللہ تعالی کسی حکم ء را نازل کو کہ ہر وقت کہ شما حج احکامات ادا کو، اللہ را یاد کنیت۔ وتی پیرکاں یاد مہ کنیت، اللہ را ہمینکا یاد کنیت، کذکرکم آباءکم، ہرچینکہ شما وتی آپ پیرک ناما گرت، ہمینکا اللہ ناما گرت۔ بلکہ شے پس و پیرکاں زیادہ اللہ ءِ نام ءَ گرت، اللہ تعالیٰ را یاد کنت۔ ہمے وقت شما نشتہ منی پس یہ کرتا، منی پسا یہ کرتا، یہ وڑیں کسیں گپ ما جنت۔ پاکستانی و دروں چون کنن کہ آ روان تو وڑشن کہ عمران خان یہ وڑیں، نواز شریف یہ وڑ کرتا، کھئی یہ وڑ کرتا، کھئی کہ کرپشن کرتا، پاکستانی گپ ہمیشیں۔ تو اللہ تعالیٰ فرمانی کہ فاذکروا اللہ، اللہ تعالیٰ را یاد کنت، کذکرکم آباءکم فاذا قضیتم مناسککم فاذکروا اللہ، اللہ را یاد کنت، کذکرکم آباءکم، چو کہ شما وتی پس و پیروکانی کسیں تذکرہ ءَ کنت، او اشد ذکرا، یا شیشی ہم زیادہ کسیں اللہ ذکر کنت، ترقی داتا، او اشد ذکرا۔ یک مطلب ایشی ہمیشیں کہ چو کہ پیش شما وتی پس و پیروکانی خوبیانا، آوانی کمالاتانا بیان کو، نون اللہ تعالیٰ را یاد کنت۔ دومی ایشی مطلب، دگہ یک مطلب ہم ایشی است، آ ایشیں اللہ تعالیٰ فرمانی کذکرکم آباءکم، چو کہ گونڈیں زاگے، گونڈیں زاگا را کہ ہر دردے برسی، ہر چیزے کہ آئرا مرسی، تو آ کئے را توار کن؟ ابا، ابا، اما، اما، ہمے وڑا کن۔ تو چہ ہر گپے خاطرا، ہر مصیبت خاطرا، ہر تکلیف خاطرا، یکے جت، یکے ترسے، تو پسا توار کن، ماسا توار کن۔ تو اللہ تعالیٰ فرمائنگئیں کہ شا اللہ ہمینکہ دعا کن، چو کسانی شما ہر تکلیفا کہ وتی پس و ماساں توار کو، نون ہر تکلیف خاطر کئے را توار کرے؟ اللہ را۔ پیش شما گو ابا، ابا، نون چے گوشت؟ اللہ، اللہ گوشت۔ یک مطلب ایشی ایشیں۔ فمن الناس من یقول، دیما مردمانی دو قسم انت، ظاہر انت کہ عرفات تا دعا تو قبول بیان۔ لہتے مردم ہما ونگ کہ آ چونکہ کافر ہم، باوجہ کفر اور آخرت سر یقین نے، تو او عرفات کہ شتن، انکار آخرت وجہ، انکار قیامت وجہ، آوان چے گو، اے اللہ، مارا دنیا تا اینکہ مال دولت دے، اینکہ گس دے، مارا اینکہ چیز دے۔ آخرت سر آوان یقین نے، صرف دنیا طلب کرن۔ اللہ تعالیٰ فرمانی کہ آوان ہم دنیا دیم، آخرت آوانی خاطر ہچ حصہ نے۔ اور بعض مردم ہما ہوں کہ آ مسلمان ہیں، مسلمان چونکہ آخرت سرا ہما ہوں یقین ہیں، تو آ وشن ربنا آتنا فی الدنیا، اے اللہ مارا دنیا تا ہم جوانیں کار توفیق دے، آخرت تا ہم مارا دے۔ یعنی مسلمان دعا یہ بھی پہلے عرفات میدانا کہ اے اللہ منا دنیا جوانیں چیزان ہم دے، اے اللہ منا آخرت چیزان ہم دے۔ دنیا جوانیں چیزان دے، حسنہ، حسنہ انچی ہامی لفظی کہ ایشی تا دنیا تمام نعمت تمام قائم، اعمالان سرا توفیق ہم کئے، نیکیں نعمت مچ قائم۔ اور آخرت تا حسنہ، آخرت تمام نعمت، جنت، اللہ تعالیٰ رضا، اللہ دیدار، اے مچ قائم۔ لہذا ہمیں خاطر اے باز جامع دعائے، ربنا آتنا فی الدنیا، ایشرا کثرت ایشرا وانگی۔ اور بوقت طواف ہم مردم ایشرا کثرت بوانی، ربنا آتنا فی الدنیا حسنہ، ایشی تا تمام خیر، تمام خوبی کس ایشی تا قائم۔ تو کافر چی لوٹی عرفات وقتا؟ صرف دنیا لوٹی۔ مسلمان چی لوٹی؟ آخرت بلائی اور دنیا تا نیکیں عمل کسن توفیق لوٹی۔ اے اللہ منا نیکیں عمل کسن توفیق دے۔ تو شیشی مفسرین کرام لکھتا، سبق ہمیشہ رسی کہ مسلمان کہ اود شت عرفات میدانا، باید انت کہ آخرت خاطر پوتی دعا کن۔ نو یک مسلمانے آشتا و تا حج خاطرا، نو دعا کن، زان کہ دعا قبولیت وقت، او سن چی وشی، اے اللہ گو فلان مردم ہم کیسے، ہمیں کیسا ہم کامیاب کن، ہم زمین بارا۔ اے اللہ، نی پیسہ گوں فلان مردم ءَ بندن، نی وامان دئیگنے، اے اللہ، نی وامان پورا کن، اے اللہ، منا خوبصورتیں جنین بدئے، اے اللہ، منا خوبصورتیں مکان بدئے۔ حالانکہ تو آخرت ءَ ہم تو چیز دعا بکن، سیل کہ مسلمان دعا ءِ موقع ءَ، تو مسلمان باید انت کہ حال مبی۔ آخرت ءِ خاطر دعا کن، اللہ رضا ءِ قسم لوٹی۔ فرمائنت، فمن الناس، بعض مردم ہما من یقول ربنا آتنا فی الدنیا، اے اللہ، مارا دنیا ءَ تب دے، چونکہ دنیا سک حسنہ نہ گو، بلکہ وما له فی الآخرة من خلاق، آخرت ءَ تیشی خاطر حصہ نے۔ ومنهم من یقول ربنا، بعض ہما مردم کہ اوشن ربنا آتنا فی الدنیا حسنہ، اے اللہ، مارا دنیا ءَ ہم جوانی حسنہ دے، بلائی دے، وفی الآخرة حسنہ، آخرت ءَ ہم جوانی بلائی دے، وقنا عذاب النار، اے اللہ، مارا جہنم عذاب بچائین۔ اولئک لهم نصیب مما کسبوا، ایشانی خاطر ایک حصہ است، ایشانی اعمالانی وجہ، آخرت اللہ تعالی ایشانی حصہ دم بدلا۔ واللہ سریع الحساب، سریع الحساب، اللہ تعالی جلد حساب گروکیں، قیامت روچے تمام مردمانی حساب اللہ تعالی گو جلدی گی۔ واذکروا اللہ فی ایام معدودات، دیما اللہ تعالی فرمائنی کہ اللہ تعالی را یاد کنیت امی معدودیں روچاں تا۔ معدودیں روچ کجام انت؟ 10 تاریخ انت، 11 تاریخ انت، 12 تاریخ انت۔ اے سئے روچا کہ من شمار چو کہ مسئلہ، اے مسئلہ ہم سمجھت گڑا اے آیت سمجھا کہ آخری مسئلہ انت جے بارا۔ اے مسئلہ ایش انت کہ ہر وقتی کہ عرفہ روچ بی، عرفہ 9 ذوالحجہ بی، 9 ذوالحجہ مغرب وقتا، غروب وقتا، مردم تمام شہ عرفات مزدلفہ طرف روانہ بین۔ نو مزدلفہ کہ رون درمیان مغرب نماز وقت کئے۔ مغرب نماز وانن نہ وانن؟ نہ وانن۔ اودا کہ سر بوتن، اودا عشاء نماز اور مغرب نماز وانن۔ نون ہمیدا مزدلفہ تا یہ کہ سنت سنت انت کہ شپا ہمیدا بیتا۔ معذوران بغیر تو شپ ہمیدا بے۔ شپا کہ ہمیدا بوتن، نو آدگہ روچ چنکہ تاریخ بی روچ دا؟ 10 تاریخ بی نا، 9 تاریخ بو، 10 تاریخ بی۔ 10 تاریخ عید روچ انت، تو ایشانی سرا عید نماز نہیں، ایشانی سرا، ٹھیک ہے نا؟ عید کہ روچ بی، ایش رونت اودا منایا۔ منایا کہ شوتا اودا شیطانا جنن۔ لیکن شیطانا جنگ وقت چے؟ زوالا و پدیں۔ اولی روچا 11 روچا زوالا و پد جننتے۔ زوالا و پد جنگ و پد، پدا کسے وتی قربانی اب ذبح کنن اور ایشانا اختیار ہیں کہ ہمے روچا برونت اودا طواف کنن۔ اے طواف نام طواف زیارت ہیں۔ نو سے کہ اے وقت شیطانا کہ جتے، شیطانا جنگ و پد آدگہ مچ چیز پریشی حلال بیاں۔ یعنی وتی پچاں گورا کن، ممنوعات مچ ختم بوتن۔ الا المرأة، سوائے چی ویا؟ جنین یا۔ جنین تنیت پریشی حلال نہیں، تنکہ چی نہ کرتا؟ طواف زیارت نہ کرتا۔ اگر یک مردمی طواف زیارت نہ کو، شمودا اگر آئرا جہاز سوار کو پاکستان آؤ، عمر بھر جنین پر حرام ہیں۔ تو طواف زیارت فرض ہے اودا نا، سمجھات نا؟ تنکہ طواف زیارت ار نہ کرتا، جنین پر خاطر حرام ہے۔ مثلا شما گوشی غلطی طبقہ پہ۔ تو نون اولی بار کہ شیطانا را جت، تنکہ طواف اولی شیطان جنگا آ تمام چیز ممنوعات چون بوتن ختم، الا الزوجہ۔ زوجہ پر حلال نہیں۔ نون اگر ہمے ٹیم شت آئی مرضی، پد شت، شپ شت، آدگہ روچ شت، طواف زیارت یک وقت بکن۔ طواف زیارت را کہ کرتے، طواف زیارت و پد کل شیء یحل له حتی الزوجہ، مچ پریشی خاطر چی و بینت؟ حلال بینت۔ نون اولی روچا کہ ایشی شیطانا را جت، شپا دوارگ رو منا، شپا دوارگ رو مزدلفہ، آدگہ روچ یا ہمودا قیام کنن، شاید شود پد دومی روچ 12 یک روچ بی، 12 روچ بی، دوارگ کہ زوالا پد شیطانا جن۔ شیطانا کہ جتے، جنگا و پد ایشرا دو اختیار ہیں۔ ہمیدا اللہ تعالی آیتا بیت بیان فرمائنگا ہیں۔ اصل تہ مشرکین مکہ ایدا آوانی دو نظریہ اتن۔ ہر دو نظریہ غلط اتن، قرآن صحیح نظریہ بیان کو۔ یک ایشن کہ 12 تاریخ شیطانا جتش، جنگا و پد، شہ غروبا و دیم یک مردمی مرضی ات کہ شمیدا اگا شت، در ات چہ منایا، در ات شت، تو بس آئی حج مکمل بو۔ طواف زیارت کرتا کہ مالا حج آئی مکمل بو۔ یعنی 13 جنگ ضرورت نہیں۔ لیکن اگر تن غروبا اشتاد، تو اے وقت ضروری کہ 13 روچاں بوشتی، 13 دوارہ شیطانا بجن، نون جتی، نون برو گڑا فارغ بی۔ نون یک نظریہ ہمیش ات مشرکین مکانی کہ اے شپا اوشتگ لازمی، یک نظریہ ہمیش ات، مالا شترا کن۔ دومی نظریہ ات کہ اے شپا اوشتگ ناجائز انت۔ تو قرآن چون کو یک درمیانہ راہ اختیار کو، فمن تعجل فی یومین فلا اثم علیہ ومن تأخر فلا اثم علیہ۔ ہر کسی کہ 12 شت، آئی سر ہچ گناہی نہیں، لیکن غروب و دیم برو۔ ہر کسی اشتات ہمودا کدین شت، بلکہ 13، آئی سرا ہچ گناہی نہیں۔ یہ آیت مطلب ہے۔ واذکروا اللہ فی ایام معدودات، ہمیں معدودیں 10، 11، 12، 13 یا ہر کسی مرضی، یہ روچاں اللہ تعالی را یاد کنیت، اور اللہ را یاد کنیت، اللہ اکبر گوشت۔ شیطان کہ جنن چی گوشن؟ اللہ اکبر گوشن نا، شیطان جنن۔ فمن تعجل فی یومین، ہر کسی کہ جلدی شت فی یومین، دو روچے تا، یعنی 11 و 12 یا ہمیدا ات، 12 و پد شت، تو فلا اثم علیہ، آئی سر ہچ گناہی نہیں۔ ومن تأخر، ہر کسی کہ اشتات، چین کسی خاطر اشتات؟ 13 خاطرہ، فلا اثم علیہ، آئی خاطرہ ہچ گناہ نہیں۔ لمن اتقی، بشرطے کہ ہما مردمی کہ تقوی اختیار کن، شہ اللہ تعالی ترسی، احکامانی خلاف ورزی مکن۔ واتقوا اللہ واعلموا انکم الیہ تحشرون، شہ اللہ تعالی ترسیت اور خوب زانت کہ شمارا اللہ تعالی طرف واپس بیگین۔ ومن الناس من یعجبک قولہ فی الحیاة الدنیا، دیما بستانی دا احکامات ختم بوتا۔ دیما اللہ تعالی فرمائنی کہ بعض مردم ہمایاں کہ آ منافقت ءِ وجہ آوانی دل ءِ تہ ایمان نے، زبان ءَ کسن کایاں اللہ ءِ نبی ءِ تہ نزینکا اور ادا کسن چاپلوسی ءَ کنن، انچیں انچیں گپ ءَ جنن، لیکن دل ءِ تہ آئی کسن گوں اللہ ءِ نبی ءَ چین دشمنی انت۔ تو اللہ تعالی فرمائنی کہ ایشانی باز ٹوئیں کسن سزائے ایشانی خاطر اللہ تعالی بیان فرمائنگا انت کہ یہ مردم ءِ حال ایش انت کہ ترا آئی دنیا ءِ گپ باز دوست بیان، لیکن شدک شتیت کہ رو غلط غلط انت کسن تے کار کن، اللہ تعالی ایشی فساد دوست نہ داری۔ لیکن اگر ایشی رب گو کہ شہ اللہ ترس، تو یہ ایشی عزت تما غیرت وجہ کسن شہ اللہ تعالی نہ ترسی، گناہ کن، جہنم ایشی ٹھکانہ ہیں۔ اصل ای واقعہ وڑ پیش آت کہ یک مردم ات اللہ نبی دے کات، یہ آئی نام اشرک بن شریک بن اخنس ات۔ شریک بن اخنس۔ تو یہ باز گپے تہ تیزیں مردمے ات۔ آت اللہ رسول ءِ تہ کات، اید اللہ رسول ءَ گوں گپے جتے۔ اور انچیں کوشش کو کہ اللہ رسول نہ باز جوانیں مردمے قسم سمجھی، نہ نیکیں بزرگے سمجھی۔ اید وڑیں گپے جت، لیکن شدہ کہ درات تو مسلمانان تکلیف دا۔ شہ یک فصلان ید دپ شتیں، آئی فصلان کسیں سوتنتے ختمی کرتن، شہ یک مردمے ارے دپ گوستیں، ارارے جت و دا کشتے، یہ وڑیں کسیں کارے کو تو اللہ تعالی شی عبارہ ظاہر کو کہ یہ فسادی مردمے، ظاہراً کسیں قول شی دگہ وڑن اور شاشکا فساد کن، یہ وڑیں مردمے ٹھکانہ چین جہنمی۔ یہ زبان چاپلوسی وڑیں مردمان کارا نہ دن۔ ومن الناس من یعجبک قولہ بعضی مردم ہمایاں کہ آوانی گپ ترا دوست بی، فی الحیاة الدنیا، دنیا زندگی بارہ، یعنی دنیاوی گپ کہ جن، آ گپ کہ استیں ترا دوست بیاں، ویشہد اللہ علی ما فی قلبہ، آ اللہ را گواہ کنگا ہما چیزی کہ آئی دلے تہا است، وہو الد الخصام، سخت جھگڑالوئیں، عداوت نبی، ایشی مرض است اشرا، و اذا تولی، ہر وقت کہ شدا روت، سعی فی الارض، زمین تہ کوشش کن، سعی فی الارض، سعی فی الارض و یفسد انت۔ یفسد فیہا، زمین تہ فساد کن، و یہلک الحرث والنسل، اور فصلان اور نسل، یعنی کہ استیں ہمیں جانوراں مردمانی، ایشان ہلاک کن، ختم کن، اور واللہ لا یحب الفساد، اور اللہ تعالی دوست نہ داری فسادی مردماں را۔ و اذا قیل، لیکن اگر ایشرا گوشگ بی، اتق اللہ، ترس اللہ تعالی، تو اخذته العزة، آئرا غرور گیت، آئرا بالاثم گناہ کن، تو فحسبه جہنم، ایش جہنم کافی، ولبئس المہاد، جہنم باز خرابیں ٹھکانے۔ ومن الناس من یشری نفسه ابتغاء مرضات اللہ، بعضی مردم ہمایاں کہ اللہ رضامندی ء کسے طلب کنن، واللہ رؤوف بالعباد، اللہ تعالی کسے وتی بنداں سرا باز مہربانی۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ، اے مسلمان اسلام ء داخل بیت پورا کہ پورا۔ یہ باز گوشتہ کہ ہما اہل کتاب کہ بعضی اسلام ء داخل بوتن، چونکہ عبداللہ ابن سلام رضی اللہ عنہ انچیں چیزے عمل اتن کہ آوان تورات ء دیستہ تن اسلام ء پد آوان گو اسلام ء چونکہ شہ مننی اما آ کاران ہم کنن۔ تو اللہ تعالی فرمائے نہ، اسلام ء کہ داخل بوتو دیمے اعمال کسے بلیت، صرف اسلام اتباع کنیت۔ ولا تتبعوا خطوات، کافۃ مکمل داخل بیت۔ ولا تتبعوا خطوات الشیطان، شیطان ء پدان سر مرت۔ انه لکم عدو مبین، شیطان شما واضح دشمنے۔ فإن زللتم، اگر شما کسے تیز لگوشت گتو، یعنی غلطی ہے، من بعد ما جاءتکم البینات، پد شک شما نزینک واضح دلائل آتم، فاعلموا ان اللہ عزیز حکیم، تو بزانت اللہ تعالی غالب اور حکمت والا ہیں۔ اگر شما غلط کار کو تو اللہ تعالی شما را گیت، لیکن اگر نو گرگ نہ حکمت وجہ، هل ينظرون، یہ نافرمان انتظار نہ کرن، الا ان یأتیہم اللہ فی ظلل، مگر کہ اللہ تعالی بے آوانی طرفا، فی ظلل من الغمام، جمر سائگی تا، یعنی عذاب جمر بیت۔ یہ اللہ تعالی آیت چہ متشابہات انیں۔ والملائکہ، عذاب فرشتہ شنت بیاین، وقضی الامر، اللہ حکم پورا بی، و الی اللہ ترجع الامور، اور اللہ تعالی طرفا تمام امور کسے اللہ تعالی طرفا واپس بی۔ باز دیر بوت، خبر نہ کپت۔ چی بوت؟ بس گڑا اگر وقفہ پد وانا، ٹھیک ہے۔